أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. الفصل الثاني. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا أقبر الميت أتاه ملكان أسودان أزرقان، يقال لأحدهما المنكر وللآخر النكير، فيقولان: ما كنت تقول في هذا الرجل؟ فإن كان مؤمنا فيقول: هو عبد الله ورسوله، أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. فيقولان: قد كنا نعلم أنك تقول هذا، ثم يفسح له في قبره 70 ذراعا في 70، ثم ينور له فيه، ثم يقال له: نم. فيقول: أرجع إلى أهلي فأخبرهم. فيقولان: نم كنومة العروس الذي لا يوقظه إلا أحب أهله إليه، حتى يبعثه الله من مضجعه ذلك. وإن كان منافقا قال: سمعت الناس يقولون قولا فقلت مثله، لا أدري، لا أدري. فيقولان: قد كنا نعلم أنك تقول ذلك. فيقال للأرض: التئمي عليه، فتلتئم عليه، فتختلف أضلاعه، فلا يزال فيها معذبا حتى يبعثه الله من مضجعه ذلك. رواه الترمذي. ئىككىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: قاچانكى قەبرىگە كىرگۈزۈلسە مەييىتنى، كېلىدۇ شۇ مەييىتكە ئىككى دانە پېرىشتەكى قاپقارا ئىدى، مانا كۆك ئىدى. دېيىلىدۇ ئىككىسىنىڭكى بىرسى ئۈچۈن مۇنكەر ۋە يەنە بىرسى ئۈچۈن نەكىر دېيىلىدۇ. پەس دەيدۇ بۇ ئىككى پېرىشتە: نېمە دەيتتىڭ سەن؟ مانا نېمە بولۇتتۇڭ؟ يەنى نېمە دەيتتىڭ ما كىشى ھەققىدە دەيدۇ. پەس ئەگەر بولسا ھېلىقى كىشى مۇئمىن بولسا دەيدۇ ئۇ، ئۇ ئاللانىڭكى بەندىسى ۋە ئۇ ئاللانىڭكى ئەلچىسىدۇر. گۇۋاھلىق بېرىمەن شۇنىكى جەزمەن ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوقتۇر. ۋە شۇنىڭغا گۇۋاھلىق بېرىمەنكى جەزمەن مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللانىڭكى بەندىسى ۋە ئەلچىسىدۇر دەيدۇ. دېگەندىكىن دەيدۇ بۇ ئىككىيلەن، جەزمەن بىلەتتۇق، بىلەتتۇق شۇنىكى جەزمەن سەن دەيسەن، دەيسەن، بار گەپنى دەيسەن، بىز بۇنى بىلەتتۇق دەيدۇ. ئاندىن كېيىن ئېچىلىدۇ، كەڭرى قىلىنىدۇ شۇ ئادەم ئۈچۈن، ئۇ ئادەمنىڭكى قەبرىسىدە 70 گەزنى، 70 گەزنىڭكى ئىچىدە. يەنى 70 مېتىر، 70 مېتىر قارا مۇشۇنداق كەڭرىچۇ قىلىنىدۇ. ئاندىن كېيىن نۇر قىلىنىدۇ شۇ ئادەم ئۈچۈن شۇ قەبرىدە نۇر قىلىنىدۇ. ئاپئاق نۇرچۇ قىلىنىدۇ. ئاندىن كېيىن دېيىلىدۇ شۇ ئادەم ئۈچۈن ئۇخلا دېيىلىدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ بۇ ئادەم، قايتسام مەن مېنىڭ ئەھلىمگە، بالىۋاقامنىڭكى قېشىغا، پەس، ئۇنىڭدىن كېيىن مەن ئۇلارغا خەۋەر بەرگەن بولسام، دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ بۇ ئىككىيلەن گەپ قىلماستىن، ئۇخلا. يېڭى توي قىلغان كىشىنىڭكى ئۇيقۇسىغا ئوخشاش ئۇخلىغىنكى، ئويغاتمايدۇ شۇ كىشىنى پەقەت ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى ئەڭ ياخشىسى شۇ كىشىگە. ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى ئەڭ ياخشىسى ئويغىتىدىغان يېڭىدىن توي قىلغان كىشىنىڭكى ئۇيقۇسىدەك ئۇخلا، ناھايىتى شېرىن، تاتلىق ئۇخلا ئەمدى، دەيدۇ. ھەتتاكى ئېبىرىدۇ بۇ كىشىنى ئاللا تائالا ئۆزىنىڭكى شۇ ياتقان جايىدىنچۇ قوزغاپ، يەنى قىيامەتتە ئېبىرىدۇ، مۇشۇنىڭغىچىلىك ئۇخلا، دەيدۇ. ۋە ئەگەر بولسا ئۇ مەييىت مۇناپىق بولسا، دەيدۇ، بۇ مۇناپىق، ئاڭلىدىم مەن ئادەملەردىن، دەيدۇ، ئۇلار بىر سۆزنى دەيدۇ. دېگەندىكى مەن دېدىم، دېدىم مەن، ئۇ سۆزنىڭ ئوخشىشىنى دوراپ دەپ قويدۇم، دەيدۇ. بىلمەيمەن، نېمە ئۇ؟ ئۇ كىشى كىم ئۇ؟ نېمە دېگەن گەپ بىلمەيمەن، دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ئىككى پەرىشتە دەيدىكى، جەزمەن بىرتۇق بىز بىلىتۇق، جۇنى شۇنىكى جەزمەن سەن مانا دەيتتىڭ، مۇشۇ گەپنى دەيتتىڭ. بىز ئاللىماقاچان بىلتۇق ئۇنى. دەپ ئاندىن كېيىن دېيىلىدۇ زېمىنغا، ئىلتەئىمى ئەلەيھى. مانا سەن قوشۇلغىن سەن، ئەي زېمىن، شۇ ئادەمنى قوشۇۋات. يەنى سىقىپ. ئاشۇ قەبرە مۇنداق ئىككى نېمە بولغاندىن كېيىن، سەن ئۇنى مۇشۇنداق بىر يەرگە ئەكىپ جۇغلاپ، مۇشۇنداقچۇ قىلىۋات دەيدۇ. دېيىلىدۇ. دېيىلگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ زېمىن ئاندىن كېيىن قوشىدۇ، يەنى مۇرەككەپ قىلىپ، يەنى بىرلەشتۈرۈلىدۇ. ئۇ شۇ زېمىن شۇ ئادەمنى بىرلەشتۈرۈپ، ئاشۇنداقچۇ قىلىۋاتقاندىن كېيىن، مانا ئوخشىمايدۇ، يەنى كىرىشىپ كېتىدۇ. شۇ ئادەمنىڭ قوغۇنلىرى بىر-بىرسىگە كىرىشىپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھەمىشە بولىدۇ بۇ ئادەم شۇ قەبرىدە، يەنى شۇ ھالەتتە ئازابلانغۇچى بولۇپ، ئاشۇنداق داۋاملىشىدۇ. ھەتتاكى بۇ ئادەمنى ئاللا ئۆزىنىڭكى شۇ ياتقان ئاش جايىدىن مانا قوزغىغان قەدەر مانا ئازابلىنىپچۇ تۇرىدۇ، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى رەھمەتۇللا ئەلەي رىۋايەتچۇ قىلدى، دەيدۇ. ئەمدى بىز مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. ئوقۇپ شۇ كىتابنىڭكى يەنە كىتابۇل ئىلمى دېگەن بىر كىتابنى، كىتابۇل ئىمان دېگەن كىتابنى باشلاپ، ئۇنىڭدىكى بىر قانچە باب بارتى. بابۇ كەبائىر ۋە ئالاماتى نىفاق، ئۇنىڭدىن كېيىن ۋەسۋەسە شەيتان، ئۇنىڭدىن كېيىن قەبرىدىكى بولغان ئازاب، مەن ئۇنىڭدىن كېيىن قەدەرگە بولغان مەن ئىمان، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن قەبرىدىكى بولغان ئازابنى ئىسپاتلاش دېگەن بابقا كەلگەن ئىدۇق. مانا بۇلارنىڭكى ھەممىسى ئىمانغا ئالاقىدار بولغان بىر مەسىلىلەر. ھەم جىق ئادەم بۇنىڭغا، يەنى بەزى، يەنى پىرقىلار بۇنىڭغا ئىنكار قىلىدۇ. مەسىلەن، ئىماننىڭكى ئاساس نېمىسى يەنە سۆز بىلەن ئەمەل ھەم ئېتىقاد. بۇ ئاساس بولىدۇ. ئۇنىڭغا ئەڭ مانا زىت كېلىدىغان نەرسە ئۇ ئادەمنىڭ شۇ ئېتىقادىغا ئاساسەن، ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىن ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا گۇناھى كەبىرە دېگەن نەرسىچۇ چىقماسلىقى كېرەك. ھەم ئۇنىڭكى ئاساس مانا زىددى نىپاق. ئانداق بولغاندىن كېيىن گۇناھى كەبىرە دېگەن نېمە؟ ئۇنىڭدىن كېيىن نىپاق دېگەن نېمە؟ ئۇنىڭ ئۈستىدە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى؟ بۇ ھەدىسنىڭ ئۈستىدىچۇ توختالدۇق. مانا ئىمام تەبرىزى رەھمەتۇللاھى ئەلەيھى كەلگەن. ئۇنىڭدىن كېيىن ۋەسۋەس. يەنى ئادەمنى مانا شەيتاننىڭكى ئېزىقتۇرۇشى ئارقىلىق ئۇ ئادەم شۇنداق ئىمان بولدى، مېنىڭ ئىمانىم بار دېسىمۇ، ھەر خىل ۋەسۋەسە بىلەن مۇشۇنداق ئازدۇرىدىغانلىقى، شۇنداق بىر ئىش بولۇپ قالسا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى؟ مانا بۇ توغرىلىق ھەدىسنىڭ شۇ ئۈستىدە توختالدۇق. مانا ئۇنىڭدىن كېيىن قەدەرگە ئىمان كەلتۈرۈش. مانا بۇ قەدەرگە ئىمان كەلتۈرۈشنىڭ ئۆزى بىزنىڭكى، مانا ئالتە ئىمانىمىزنىڭكى ئىچىدىكى چوڭ بىر ئىماننىڭكى بىر قىسمى. مانا بۇ قەدەرگە ئىمان كەلتۈرۈش، مانا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى نېمىسى بولغان بولىدۇ، ئېتىقادى بولغان بولىدۇ. ئەمدى بۇنىڭغا ئىنكار قىلىدىغان بەزى ھېلىقى ئىسلامغا مەنسۇپ بولغان پىرقىلار بارتى. بۇ پىرقىلار بۇ قەدەر دېگەن نېمە يوق دەپ ۋە ئۇنىڭدىن باشقا بۇ قەدەرنىڭكى ئىشى بەك مۇرەككەپ بولغان بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېدى؟ بۇ ھەدىستە قانداق سۆزلەر بار؟ مانا بۇنىڭكى ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن قەبرىدىكى بولغان ئازاب ۋە نېمەتنىڭكى ئۈستىدىكى بابقا كەلگەنتۇق. بۇمۇ بەك مۇھىم. چۈنكى قەبرىدىكى ئازابلارنىڭكى ئۆزىنى ئەھلى سۈننە ۋەل جامائە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدە قانداق كەلگەن بولسا، مانا شۇنداقچۇ ئېتىقاد قىلىمىز. ئەمما ئۇنىڭغا ئېتىقاد قىلمايدىغان، قەبرىدە ئازاب بولسا، بۇ ئادالەتسىز بولىدۇ. يەنى قەبرىدە يەنە ئاللا بىر ئادەمنى يەنە ئازابلاپ، ئۇنىڭدىن كېيىن يەنە دوزاخقا ئەكىرگەن ۋاقتى يەنە بىر ئازابلاشنىڭ ئۆزى بۇ قانداق گەپ دەيدىغان مۇئتەزىلە ۋە ئۇنىڭغا ئوخشايدىغان خاۋارىج ۋە ئۇنىڭدىن باشقا ئىسلامغا مەنسۇپ بولغان بىر قانچە پىرقىلار بارتتى. بۇلار ئۇنىڭغا ئۇنىمايتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار پەيدا بولغان. ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن، بۇ ئىمام تەبرىزى رەھمەتۇللا ئەلەي مانا بۇ بابنىچۇ قويدى. بىز ئەمدى مۇشۇ بابنىڭ ئۈستىدە بىرىنچى بابنىغا، بىرىنچى بابتا مانا بۇ نېمە قىلدى؟ تۈگىدى. مانا بىرىنچى باب، بىرىنچى پەسىلنىڭكى ئۆزى تۈگىدى. بىرىنچى پەسىلنىڭكى ئۆزىدە ئىمام بۇخارىي بىلەن ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان مۇشۇ قەبرىدىكى بولغان ئازاب، سوئال سوراق ۋە ئۇنىڭكى ئىچىدە قانداق ئەھۋاللار بولىدۇ ۋە ئۇ توغرۇلۇق قۇرئانى كەرىم نېمە دەيدۇ؟ مانا بۇ توغرىدا ئالدىنقى دەرسىمىز شۇ تۈگىدى. ھازىر ئەمدى ئىككىنچى پەسىلگە كەلدۇق. ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەينىڭكى، مانا بۇ ئىمام تەبرىزى رەھمەتۇللا ئەلەينىڭكى مۇشۇ نېمە قىلغاندەك. ئەمدى ئىككىنچى پەسىلنىڭكى ئۆزىدە سەھىھ بۇخارىي بىلەن سەھىھ مۇسلىمدىن باشقا كۇتۇبى سىتتە دەپ ئاتالغان ۋە ئۇنىڭدىن باشقا مۇھەددىس ئالىملار ئۆزىنىڭكى ھەدىستە رىۋايەت قىلغان ھەدىسنى تاللاپ، ئىككىنچى ھەدىسكىچۇ نېمە قىلىدۇ؟ ھىسان دەيدىغان مۇشۇ كۆز قاراشقا ئاساسەن مۇشۇنىڭ چۈشكەن ھەدىسنىچۇ كەلتۈرىدۇ. بىز ئەمدى شۇ ئىككىنچى ھەدىسقا كەلدۇق ئەمدى، قەبرىدىكى بولغان ئازابنى ئىسپاتلاش ھەم قەبرىدىكى بولغان نېمەتنىمۇ ئىسپاتلاش. بۇ ئىسپاتلاشنىڭكى ئۆزى بىزنىڭكى ئېتىقادىمىزنى ئىسپاتلايدىغان نەرسە نېمە؟ قۇرئان بىلەن سەھىھ ھەدىس. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسكە ئاساسەن جەزمەن قەبرىدە جەزمەن ئازاب، سوئال سوراق ۋە ئۇنىڭدىن باشقا مانا نېمەتچۇ بولىدىكەن. بۇ يۇقىرىدىكى ھەدىستە بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرى بۇنىچۇ ئۇقتۇق. بىزنىڭ ئېتىقادىمىزچۇ بۇ. باشقىلارنىڭكى ئۇنداق دېگەن، ئۇنداق گەپ سۆزلىرىنىڭكى ئۆزىگە ئىشىنىپ كېتىپ ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە ئىنتېرنېت تەرەققىي قىلغان ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل مۇشۇ ئۇلىنىش، مانا مېدىيا ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق ئالاقە قىلىدىغان مۇشۇنداق نەرسە بەك ئوۋۇپ كەتتى. بۇنىڭغا قاراپ ھەر خىل گەپلەر مۇشۇنداق كېلىپ تۇرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىز بۇنىڭغا بىز ئىشىنىپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ۋاي شۇنداق ئوخشايدۇ دەپ تەرەددۇت قىلىپ شەك قىلىشنىڭكى ئۆزىنىچۇ قەتئىي توختىتىشىمىز كېرەك. بىزنىڭكى ئېتىقادىمىزنى بىردىنبىر ئىسپاتلايدىغان مانا نەرسە قاۋۇ قۇرئان بىلەن ھەدىس. ۋە شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سەھىھ ھەدىسى. بۇ نېمە دېسە، بىز ئېتىقادىمىزنى شۇنىڭغىچۇ قاراپچۇ دەيمىز. كىم بىر نەرسە دەپ قويسا، ئۇنىڭغا ئارقىسىغا ئەگىشىپ، ۋاي مۇنداق دەيدۇ دېسە، ئۇ بىزگە، ئىمانىمىزغا ئۇ مۇۋاپىقچۇ ئەمەس. ئەمدى ئىككىنچى ھەدىس. ئىككىنچى ھەدىسكە كەلسەك، مانا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىس. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا شۇنداق دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، دېدى. دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە قانداق دېدى، نېمە ئىش بولغان ۋاقىتتا دېدى. مانا بۇ مەلۇمچۇ ئەمەس. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئاللا تائالا تەرەپتىن ئېبىرىلگەن پەيغەمبەر بولۇپ، ئاللا تائالا تەرەپتىن ئېبىرىلگەن بارلىق گەپ سۆزنىڭكى ئۆزىنى ئەينەن قانداق بولسا يەتكۈزۈش نېمىسى بار، ئۇ مانا تەبلىغ قىلىپ پۈتۈن ئىنسانلارغا يەتكۈزۈش ئىشىچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىشقا ئاساسەن مانا قانداق بىر ئەھۋاللار يۈز بەرسۇن، يا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يا بىر ئادەمنىڭكى جىنازا نامىزىغا باردى، دەپنىسىگە قاتناشتى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەھۋاللارنى مانا ئەمەلىيەتتە نېمە بولسا شۇنى يەتكۈزۈش. مانا مۇشۇنداق ئىش بولغان بولغاندىن كېيىن، بۇنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ما گەپنى دېگەن بولۇشىچۇ مۇمكىن. ياكى بولمايدۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بىكار تۇرماي خەققە مۇشۇنداق يەتكۈزۈش، مۇشۇنداق بىر ئىش بولغان بولغاندىن كېيىن، شۇ جەرياننىڭكى ئۆزىدە بۇ گەپنى دېگەن بولۇشىچۇ مۇمكىن. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدىكى، قاچانكى قەبرىگە كىرگۈزۈلسە مەيىتنى، كېلىدۇ شۇ مەيىتكە ئىككى پەرىشتەكى قاپقارا ئىدى، كۆپكۆك ئىدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىزا ئۇقبىرە، ئەقبەرە يۇقبىرۇ ئىقبارەن. ھازىر قەبرۇن، قۇبۇرۇن ۋە ئەقبارۇن دەپ مۇشۇنداق كېلىدۇ. يەنى قەبرە دېگەن بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىمۇ ئەرەب تىلىدىن كىرگەن بىر قەبرە. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ قەبرە دەيمىز بىزمۇ. قەبرە قويۇلۇپتۇ، ۋاي، قەبرىنى كولاڭلار، قەبرىنى كولىغانمىدۇ، قانداق قىلغاندۇ دەيمىز. مانا بۇ تىلنىڭكى ئۆزى ئەرەبچە تىلدىن ئۇيغۇر تىلىغا كىرگەن بىر گەپ، بىز گۆ دەيمىز. گۆنى كولاپتۇ، ۋاي گۆرۈڭ ئانداق بولا دەيمىز. ئەمدى ئەقبەرە يۇقبىرۇ. ئەسلىدە ئۇقبىرە. قاچانكى قەبرىگە كىرگۈزۈلسە مەييىتنى. مەييىتنى قەبرىگە كىرگۈزگەن دېگەن ما گەپنىڭكى ئۆزى. مانا ئۆلگەن ئادەمنىڭكى كۆپىنچىسى قانداق بولىدۇ؟ قەبرىگە كىرگۈزۈلىدۇ. ئەمما قەبرىنىڭكى ئىچىگىچۇ ئۇ يەرگە كۆمۈپ، ئۇ يەرگە دەپنىچۇ قىلىنىدۇ. ئەمما ئۇ قەبرىگە كىرگۈزۈلمەيدىغان بەزى بىر نېمىلەر بار، ئۆلۈكلەر بار. يەنى ئۇ ئۇنداق دېمەكچىچۇ ئەمەس. بۇ يەردە كۆپىنچە ئەھۋاللارغا قارىتىلغان بولغاندىكىن، مەسىلەن، بەزى ئادەملەر ئوتتا ئۆلۈپ كېتىدۇ، سۇدا نېمە قىلىپ ئۆلۈپ كېتىدۇ ياكى باشقا ئىشلار قىلىپ ياكى باشقا بىر ئىشلار بولۇپ، مۇنداق ئۆلۈپ كېتىدىغان ئىش بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئۆلۈكنىڭكى ئۆزىنى قەبرىگىچۇ قويۇلمايدۇ. ئۇ يەردە قەبرە قويۇلمىغاندىن كېيىن، ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئاپىرىپ، بىز ئەمدى بۇنى، بۇ قەبرىگە قويۇلمىغاندىن كېيىن، بۇ ئىشنىڭكى ئۆزى، بۇ يەردىكى سوئال-سوراق، پەرىشتىلەردىن ئىبارەت بولغان مۇنكەر نەكىرنىڭكى كىرىشى بولمايدۇ دېسەكچۇ بولمايدۇ. يەنە شۇ ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، دېڭىزغا چىقىپ ئۆلۈپ كېتىپ تاپقىلى بولماپتۇ. يا بىر ئوتقا چۈشۈپ ئۆلۈپ كېتىپتۇ ئۇ ئادەم. نېمە ئىكەنلىكىنى ئۇققىلىچۇ، قانداق ئىكەنلىكىنى بىلىۋالمايدۇ، ھەممىسى كۈلۈپ كېتىپتۇ. ياكى بىر ھايۋان يەپ كېتىپتۇ. ياكى ئاشتاق چوڭ ئىلان يەپ كېتىپتۇ، ياكى يولۋاس يەپ كېتىپتۇ دېگەنلىدەك، مانا مۇشۇنداق ئىش بولغان ۋاقىتتىكى ئۆزىدىمۇ شۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا ئەينەن مۇشۇ ھەدىستە نېمە دېگەن بولسا، ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، يولۋاسنىڭ قارنىغا قورسىقى كىرىپ كەتتى، ياكى ئېيىقنىڭ قورسىقى كىرىپ كەتتى، يا يىلاننىڭكى، ياكى ئوتتا كۆيۈپ كۈلۈپ كەتتى. مانا شۇنداق بولسىمۇ، بۇ ئادەمگە نىسبەتەن مانا مۇشۇ ئىشنىڭكى ئەينىچۇ بولىدۇ. ئەينى بولىدۇ. چۈنكى ئاللا تائالا مانا ھەممىگە نېمە ئۇ؟ قادىر. ئاللا تائالا چوڭ، كىچىك ھەممىنىچۇ بىلىدۇ. ئۇ ئادەمنىڭكى شۇ تۇغۇلغان ۋاقتىدىن تارتىپ ئۆلگۈچە بولغان ئارىلىقتىكى ئۇ ئادەمنىڭكى بەدەن قۇرۇلۇشىنىڭكى زادى قانچىلىك نېمە ئىكەنلىكىنىڭ ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۇنى بىلىدۇ. ئەگەر ئۇ بەدەننىڭكى ئۆزى ئوتتا كۆيۈپ كۈلۈپ كەتسە ياكى يىلان يەپ، ئاشۇنداق يۇتۇپ كەتسە، ياكى يولۋاس يەپ، يا ئېيىق يەپ، ئاشۇنداق قورساق كىرىپ، ھەممىسى ئاشۇنداق ئايلىنىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، يەنە ئاللا تائالا شۇ ئۆلۈپ كەتكەن ئىنساننىڭكى ئۆزىنى، يەنە ئۇنى شۇ بىر يەرگە ئەكېلىش ئارقىلىق، يەنە مۇشۇ شەكىلدىكى بولغان، يەنى بەرزەخ ئالىمىگە كەلتۈرۈپ، ئۇ ئادەمنىكىگە، مانا، ئۇنداق ئۆلۈپ كەتكەن ئادەمگە بۇ سوئالنى قويىدۇ. بۇ قويۇش نېمە ئۇ ھەق؟ بۇ جەزمەن مۇشۇنداقچۇ بولىدۇ. چۈنكى ئاللا تائالا ھەممىگە نېمە ئۇ؟ قادىر. بىزنىڭ ئېتىقادىمىز ئۇچۇ ئۇ. مانا ئاللانىڭكى ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزىنى. مەسىلەن، پۈتكۈل نەچچە مىليار ئىنسان قىيامەتكىچىلىك بۇ ئادەملەرنىڭكى ئۆزى يەر قويۇلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە توپۇپ كېتىدۇ. توپۇپ كېتىپ، نېمە-نېمە ئىكەنلىكىنى ئۇققىلى ھالەتكە كېلىپ، ئىنساننىڭكى ئاشۇ ئارقا تەرىپىدىكى قوغىدى كىچىككىنە ئاشۇ تېرىقچىلىق بىر نەرسىچۇ قېلىپ قالىدۇ. مانا شۇ نەرسىدىن ئاللا تائالا ئىنساننىڭكى مۇشۇ دۇنيادا ياشىغان ۋاقتىنىڭكى ئۆزىدە مۇشۇ تۇغۇلۇپ، مۇشۇ ئۆلگۈچىلىك بولغان بەدەن ھالىتى، ئەسلى ھالىتى قانداقتى؟ ئەمما ئازراق سېمىز، ئورۇقلاپ كېتىپتۇ، يا مۇنداق بولۇپ كېتىپتۇ، ئۇ بولمىسىمۇ، لېكىن ئەسلى نېمىتى ھەممىنى زادى ئاللا ئۇنىمۇ بىلىدۇ. ئۇنىمۇ بىلىدۇ، ئانىمۇ ھەممىنى بىلىدۇ. كۈللى جۈزئىي، مەخپىي، ئاشكارا ھەممىنى بىلگەندىكىن ئاللا نەچچە تىرىليون ئىنسان، مەسىلەن، تىرىليون كەتسۇن، مانا شۇ ئىنساننىڭكى قانداق ئىكەنلىكىنى شۇ نەرسىنى چىقىرىشقا ئاللا نېمە ئۇ؟ قادىر. ئانداق بولغاندىكىن ئاللانىڭكى كۈچ-قۇدرىتىنىڭكى ئۆزىنى كائىنات ۋە ئۇنىڭدىن باشقا مەۋجۇداتقا ھەممىسىگە قارىساق، ئەقىل تەپەككۇرنى يۈرگۈزسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانىڭكى بۇ ئىشنى قىلغانغا رەسمىي ئىمانىمىزچۇ بولىدۇ. بۇنى رەسمىي ئىشىنىمىز. ئانداق بولغاندىكىن بۇنى قارىغان ۋاقتىمىزدا بۇ ئىش ئاللاغا نېمە ئۇ؟ ئاسان. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا قۇرئانى كەرىمدە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەمەلىيەتتە ئەينەن ئاشۇنداق قىلىپ، بىر قۇشنى ئۆلتۈرۈپ، تۆت تەرەپكە نېمە قىلىپ، مۇشۇنداق نېمە قىلغان، كۆرسەتكەن. بۇنىڭ ھەممىسى نېمە؟ ئاللا قادىر. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە قەبرىگە كىرىلمەيدىغان ئادەملەرنىڭكى ئۆزى بۇنداق بولمايدىغان ئوخشايدۇ دەپ قالساقچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى بىر ئۆلۈكنى قەبرىگە كىرگۈزگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇنىڭغا ئىككى دانە پەرىشتە كېلىدۇ. ئىككى دانە پەرىشتە. ئەمدى بۇ ئىككى دانە پەرىشتە قاپقارا. يەنە بىرسى كۆپكۆك. ئەسۋەد دېگەن نېمە ئۇ؟ قارا. ئەسۋەدۇن، ئەسۋەدۇ، قارا دەيمىز، يەنى سەۋدا دېگەن ئاياللارغا ئىشلىتىلىدۇ. ئەزرەق، زەرقائۇ، زۇرقۇن ۋە سۇدۇن دەيمىز، بۇ جەمئىيسى بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئىككى پېرىشتە كېلىدۇ، بۇ يەردە ئىككى پېرىشتەنىڭكى ئۆزى قۇپقارا بولىدۇ. يەنە بىرسى كۆپكۆك. يەنى ئۇنىڭكى بەدەن قۇرۇلۇشى قاپقارا. ئاندىن بۇنىڭكى كۆزى كۆپكۆك بولىدۇ، يەنى بەك قورقۇنچلۇق. مۇشۇنداق ئىككى دانە پېرىشتە كېلىدىكى، بۇ ئىككى دانە پېرىشتەنىڭكى ئۆزى، ئۇنىڭكى بىرسىگە. بۇ يەردە نېمە ئۈچۈن بۇ يەردە بۇ قارا بولىدۇ دېسە، بىر نەرسىنىڭكى گۆرنىڭكى ئىچىدە ئاشۇ قارا بولۇشنىڭكى ئۆزى بەك قورقۇنچلۇق بولىدۇ. چۈنكى ئۇ ئادەمگە نىسبەتەن بۇرۇن ئۇنى كۆرۈپ باقمىغاندىن كېيىن، بىر قورقۇنچلۇق بىر ھالەتتە، يەنى ئا دۇنيادىن ما دۇنياغا، يەنى بەرزەخ ئالىمىگە كەلگەن بولغاندىن كېيىن، يېڭى بىر ھالەت شەكىللىنىدۇ. شەكىللەنگەندىن كېيىن ئاجايىپ بىر ئىشلارچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە كۆك بولىدۇ، كۆزى كۆك بولىدۇ دېگىنى بەك ئۇمۇ قورقۇنچلۇق. چۈنكى بىر نەرسىنىڭكى، يەنە بىر مەنىنىڭكى ئۆزىدە ئەرزاقنىڭكى ئۆزى قارىغۇ دېگەن مەنىمۇ بار. يەنى كۆز كۆرمەيدىغان قاپقارا ئىككى دانە پېرىشتە دەپ مۇنداق مەنە ئېيتقانلىرىمۇ بار. چۈنكى قۇرئانى كەرىمدە زۇرقان دەپ كېلىدۇ. زۇرقان دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭ مەنىسى ئۇميەن دەپ مەنىچۇ ئېيتىمىز قۇرئاندا. ئەمدى بۇ يەردە كۆك مەنىسىنىڭكى ئۆزى، بۇدا كۆك بولۇشنىڭكى ئۆزىدە. چۈنكى ئۇ پېرىشتەنىڭكى كۆزىنىڭكى كۆك بولۇشى بەك قورقۇنچلۇق. كىمگە نىسبەتەن؟ ئەرەبلەرگە نىسبەتەن. چۈنكى ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئەرەبلەر بىلەن كۆك كۆزدىن ئىبارەت بولغان مۇشۇ ياۋروپالىق، مانا ھازىرقى بىز ياشاۋاتقان مۇشۇ يەردىكى، يەنى روم ۋە ئۇنىڭدىن باشقا يەردىكىنىڭ ئۆزى، بۇ ئەرەبلەر بىلەن بۇ ئىككىسى ناھايىتى دۈشمەنتى. بۇ ئەرەبلەرنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ كۆك كۆزنى ئەڭ سەت كۆرەتتى. سەت كۆرگەندىن كېيىن بۇ دۈشمەن بولغاندىن كېيىن بۇنىڭكى كۆزى كۆپىنچىسى كۆك بولىدۇ. كۆك بولغاندىن كېيىن بۇ يەردە كۆكنىڭكى ئۆزى سەت كۆرۈنۈش مۇشۇنداق ئېتىبارى بولغاندىن كېيىن شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ كىرگەن پېرىشتەنىڭكى تەبىئىتىنىڭكى سەت ئىكەنلىكىنى ئىپادىلەش ئۈچۈن ئۇنىڭغا نىسبەتەن بۇنى ئۈچۈن بىلدۈرگەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تارتىپ زادى مانا ئەرەبلەرگە قارشى دۈشمىنى بولغان مۇشۇ كۆك كۆزلەر. كۆك كۆزلەر شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 1400 يىلنىڭكى ئالدىدا ئاشتاقتى. شۇ چاغنىڭ ئۆزىدىمۇ مانا بىكار تۇرماي بۇلار ئەرەبلەر بىلەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا ئۇرۇش بولۇپ، ھېلى ئۇ سۇرىيە، ھېلى ئاشۇ مىسىر قاتارلىق، مۇشۇ ئىراق قاتارلىق يەرنى بېسىۋېلىپ، ھېلى ئۇنى قوغلاپ چىقىپ، ئۇنى بۇ يەرگە ھۇجۇم قىلىپ، مۇشۇنداق ئىشلارچۇ بولغان. شۇڭا ئۇنى دۈشمەن كۆردى. ھازىرمۇ شۇ. ھازىر بولۇۋاتقان كۈرەش، مانا مۇشۇ ھالەتتە. ھازىر ھەم دۇنيانى مۇشۇ كۆك كۆزلەر باشقۇرۇۋاتقان بولغاندىكىن، ھازىر بىر ئادەمنىڭكى كۆزىنىڭكى كۆك بولۇشى بىزگە نىسبەتەن ناھايىتى چىرايلىق تۇيۇلىدۇ. بىزگە نىسبەتەن بىزنىڭكى رايونلىرىمىزدىمۇ كۆك كۆز ئەرزە چىرايلىق ئەمەس. بىز قاپقارا قوي كۆز دەپ مۇشۇنداق نېمە قىلىدىغان، ئىپادىلەپ، ئۇنىڭكى گۈزەل، كۆزنىڭكى گۈزەل ئىكەنلىكىنى ئىپادىلەيدىغان ئادىتىمىزچۇ بارتى. ھازىر ئەمدى دۇنيانى ئەمدى شۇ كۆك كۆزلەر ئاشتاق سوراپ، نېمە دېسە شۇنىڭكى گېپى گەپ بولۇۋاتقان بولغاندىكىن، بۇ قارا كۆزلەرنىڭكى گېپى گەپ بولمايۋاتقاندىكىن، ئادەملەر ھازىر مۇشۇ كۆك كۆزنى ناھايىتى ياخشى كۆرىدىغان، ئەڭ چىرايلىق، ئەڭ ئوبدان دەپ مۇشۇنداق ھازىر ما تۇيغۇدىچۇ بولۇپ قالدى. چۈنكى ئۇلار ھەممىنى باشقۇرغاندىن كېيىن كىم نېمىنى دېسە شۇ بەرسە ئادەمگە نىسبەتەن شۇ ياخشى كۆرۈنىدۇ ئەمدى. مانا دېيىلىدۇ دەيدۇ. شۇ ئىككىسىنىڭكى بىرسىگە مۇنكەر، تونۇلمايدىغان ئادەم، يەنە بىرسىگە نەكىر دېيىلىدۇ. ئەمدى مۇنكەر دېگەن ئەنكەرە يۇنكىرى ئىنكارەن. فەھۇۋە مۇنكىرۇن ۋە زاكە مۇنكەرۇن. بۇ ئىسىم مەپئۇل. يەنى تونۇلمىدى. تونۇمايدىغان ئىنسان. يەنە بىرسىگە نەكىر. نەكىر دېگەن نەكىرە يەنكەرۇ نەكىرۇن. بۇ سۈپىتى مۇشەببە. بۇمۇ نېمە ئۇ؟ مەپئۇل مەنىسىدە بولغان تونۇلمايدىغان ئادەم دېيىلىدۇ. بۇ تونۇلمايدىغان ئادەم بولۇشى نېمىشقا؟ چۈنكى بۇ ئىككىيلەن كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئۆلۈككە نىسبەتەن بۇرۇن كۆرۈپ باقمىغاندىكىن بۇ نېمە ئۇ؟ تونۇلمىغان بولىدۇ. ئاندىن كېيىن دەيدۇ بۇ ئىككىيلەن، نېمە دەيسەن ما كىشى ھەققىدە؟ ما كىشى ھەققىدە نېمە دەيسەن دەيدۇ. ئەمدى بۇ يەردە ھەدىس بىر-بىرسىنى شەرھلەش مۇنداق ئالاھىدىلىكى بار. بەزى ھەدىسلارنىڭ كۆزىدە، يۇقىرىقى ھەدىسلارنىڭ كۆزىدە ما گەپچۇ يوق. ئۇ يەردە مانا قايسى سۆز نېمە قىلىدۇ، قانداق بولىدۇ، مانا ئازابۇل قەبرە قانداق بولىدۇ، بولامدۇ، بولمامدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلغان دېگەن مەزمۇندا بولغان بولسا، ئەمدى بۇ پەسىلنىڭكى ئۆزىدە مانا شۇ قەبرىنىڭكى ئۆزىدە قانداق سوئاللارنىڭكى بولۇش نېمىسىچۇ بولىدۇ. ئەمدى مانىڭدا مانا بەزى ھەدىسلاردا رەببىڭ كىمۇ، دىنىڭ نېمە دېگەن ھەدىسلارچۇ بار ئەنە. بۇ ئۇ توغرۇلۇق بار. ئەمدى ما ھەدىسنىڭكى ئۆزىدە ما كىشى ھەققىدە نېمە دەيسەن دەيدۇ. ما كىشى دېگەن كىمۇ؟ بۇ كىشى دېگەنلىكنىڭكى ئۆزىدە شۇ ئادەمنىڭكى مۇشۇ دۇنيادا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تونۇش بىر خىل ئۇ ئادەمنىڭكى كاللىسىدا شەكىل بولىدۇ، سۈرەت بولىدۇ. يەنى شۇ سۈرەتنىڭكى ئۆزىنى بۇ ئادەمگە، ئەگەر ھەقىقىي شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىشىنىدىغان مۇئمىن، مۇسۇلمان بولسا، بۇ سۈرەتنى ئەكېلىدۇ دەيدۇ ئەمدى. ئەكېلىپ، ئاندىن كېيىن ئىشارەت قىلىپ، مانا ما ئادەمنىڭكى نېمە دەيسەن؟ دەيدۇ. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەگەر ئۇ ئادەم مۇئمىن بولسا، مانا مۇشۇ دۇنيادا ئاللانىڭ بىر بارلىق ئىكەنلىكىگە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىكىگە ئىشىنىپ ئەمەل قىلىپ، مانا مۇشۇنداق قىلىدىغان ئادەم بولسا، دەيدىكى ئۇ، مانا ئۇ ئادەم ئاللانىڭكى بەندىسى ۋە ئاللانىڭ ئەلچىسى دەيدۇ. دەپ ئۇنىڭدىن كېيىن ما گەپنى يەنە قوشۇپ قويۇپ دەيدىكى، گۇۋاھلىق بېرىمەن، شۇنىڭغا جەزمەن ئاللادىن باشقا ھېچقانداق ئىلاھ يوق ۋە جەزمەن مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسىدۇر، ئاللانىڭ بەندىسىدۇر ۋە ئەلچىسىدۇر دېگەنلىك گۇۋاھلىق بېرىمەن. مۇشۇ ئادەم شۇ دەيدۇ. ئەمدى قالغاننى دېمەمدۇ؟ مېنىڭ رەببىم ماۋۇ، دىنىم ماۋۇ دەمدۇ؟ ئۇ دەيدۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئىمان كەلتۈرۈش، يەنى ئاساس جەھەتتىن توغرا بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىمان كەلتۈردۈم دېگەن گەپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 23 يىل مۇددەتنىڭكى ئىچىدە دېگەن، ئەتكەن قىلىقلىرىنىڭكى ھەممىسىگە ئىمان كەلتۈردۈم دېگەن گەپ. شۇ ئىماننىڭكى ئىچىدىكى ئاساس، مانا نۇقتىسى قاۋۇ ئالتە. يەنى ئالتىسى بولىدۇ دېگەن گەپ. بۇ ئۇنىڭ ئىچىدىچۇ بار. مانا بۇ دېگەن گەپ بولىدۇ. ئاندىن كېيىن دېيىلىدۇ شۇ ئادەمگە، يەنى ماۋۇ دېيىلىدۇ دېگەندىن كېيىن قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىككى پەرىشتە ئەمەسكەن، باشقا بىر كىشى پەرىشتە تەرەپتىن شۇ دېيىلىشى مۇمكىن. بۇ دېيىلىدۇكى، ياكى مەجھۇل مەلۇمكىن. يۇقالۇ ئەمەس، يەقۇلۇ. ئاندىن كېيىن دەيدۇ بۇ ئىككى پەرىشتە، بىز سېنىڭكى مۇشۇ گەپنى دەيدىغانلىقىڭنى دۇنيادا مۇشۇ گەپنى دەيدىغان بىلىتتۇق. ئەمدى بىلىشنىڭكى ئۆزى، بۇ يەردە ئاللا تائالا بىلدۈرگەنچە بولۇشى مۇمكىن بۇ پەرىشتەگە. بۇ يەردە بۇ پەرىشتەنىڭكى ئۆزى، مانا بۇ يەردە پەقەت سوئال سوراققا نېمە قىلغان بولغاندىكىن پەرىشتە ھەممە يەردە مېڭىپ يۈرىدۇ. ھەر خىل ئىشلارغىچۇ مەسئۇل، بىر-بىرسى گەپنىچۇ دېيىشىپ يۈرىدۇ. ما ئادەم ئانداق قىلدى، ما ئادەم ئانداق قىلدى، ئانداق قىلدى دەپ. ئانداق بولغاندا شۇ ئارقىلىق شۇ بىلگەن بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، ئاللا تائالا شۇ ئادەمگە، مانا بۇ ئادەمنى مۇئمىن دەپ مۇنداقچۇ بىلدۈرگەنچۇ بولۇشىچۇ مۇمكىن. ئەمدى دەپ ئاندىن كېيىن شۇ ئادەمگە ئۆزىنىڭ قەبرىسىدە 70 گەز، 70 گەزنىڭكى ئىچىدە كېڭەيتىلىدۇ. كېڭەيتىلىدۇ. ئەمدى يۇپسەھۇ. پەسەھە يەپسۇھۇ. يەپسەھۇ دەيدۇ. يەنى پەس، يەنى كېڭەيتتى، يوغانتتى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە سەبئۇن، 70، زىرائەن. مانا زىرا دېگەن گەپنىڭكى ئۆزى 1 مېتىر ئەمەس. بۇ يەردە مۇشۇ يەرگە كەلگۈچە بولغان ئارىلىقنىڭكى ئۆزىنى 1 گەز دەيمىز. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا نېمە ئۇ؟ گەز. ھەم ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىر نەرسىنىڭ ئۇزۇن قىسقىلىقىنى مېتىرلايدىغاننىڭكى ئۆزى ھازىرقى دەۋرنىڭكىدەك مېتىر ئەمەس، ئۇ چاغنىڭ ئۆزى گەز بولاتتى. ئادەمنىڭكى مۇشۇ بىلەك نېمىسى قانچىلىك كېلىدۇ دەپ مۇشۇنى ئىسپاتلايتتى. يەنى دېمەك، ئۇ ئادەم شۇ گەپنى دېگەندىن كېيىن، ئۇ ئادەمنىڭكى قەبرىسى بىز ئەمدى 1 مېتىر ياكى 2 مېتىر ئۇزۇنلۇق يا 1 مېتىر كەڭرىلىكى مۇشۇنداق بولسىمۇ، لېكىن ئۇ ئادەمگە نىسبەتەن 70 مېتىر، 70 مېتىرنىڭ ئىچىكى، يەنى 140 مېتىر. شۇنداق كەڭرى ئەتراپى تۆت تەرەپتىن مۇشۇنداقچۇ قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. شۇڭا قاراپ باقساق، ئۇ قەبرىنىڭكى ئۆزى ھازىر مانا بۇ زېمىندىكى ئاشۇ ھالەتتە تۇرىدۇ. لېكىن ما ھەدىسچۇ مۇشۇنداق دەيدۇ. شۇڭا شۇ قەبرىدىكى بولغان ئىشلارنىڭكى ئۆزى ما دۇنيادىكى بولغان ئىشلارغا نېمە قىلغىلى بولمايدۇ، قىياسچۇ قىلغىلى بولمايدۇ. شۇڭا ئۇ دۇنيادىكى قەبرە دۇنياسىدىكى ئىش باشقا بىر دۇنيادىكى بەرزەخىي ئالەم. بەرزەخىي ئالەمدە بولغان ئىشلارنى ما دۇنياغا مەن ئوخشىتىپ مۇشۇنداق ئوخشايدۇ دېمەيمىز. ئۇ باشقىچە ئىش ئەمدى، باشقا بىر دۇنيا. بۇ يەردە 70 گەز دېگەن گەپنىڭ ئۆزى. بۇ يەردە ناھايىتى ئۇنىڭدا جىق دېگەن مەنىگىمۇچۇ باردۇ. بۇ يەردە 70 گەپنىڭ ئۆزى، ما ھەدىسى 70 دېسە، باشقا ھەدىستە ئۇنىڭدا جىقراق ياكى دەيدىغان ھەدىسلەر بار. ھەدىس بىر-بىر شەرھلىگەندىن كېيىن، يەنى دېمەك، بۇ يەردە 70 دېگەن گەپنىڭكى ئۆزى كۆپلۈكنى بىلدۈرىدۇ. بۇ بىزنىڭكى ئۆرپ-ئادەتتىمۇ بار. 70 پۇشتۇڭ دېگەن گەپنىڭ ئۆزى 70كە توختاپ قالغان ئەمەس. سېنىڭكى ئاشۇ نەسلىدىن كەلگەن ئادەمنىڭ ھەممىسى دېگەن گەپ. ئەرەبلەردىمۇ شۇ بار. بۇ يەردە 70 بىلەن توختاپ قالىدىغان ئىشمۇچۇ ناھايىتى جىق. مۇشۇنداق بەك كېڭەيتىۋېتىلىدۇ، كۆز يەتكۈچىلىك ئارىلىقتا دېگەن گەپ. ئاندىن كېيىن شۇ ئادەمگە شۇ قەبرىنىڭكى ئۆزىدە ئۇ ئادەمگە نۇر قىلىنىدۇ. چۈنكى ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا ئىمان بار. ئىمان بولغاندىن كېيىن ئىماننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ نۇر. ئاپئاق ئايدىڭ بولىدۇ. ئەمدى قەبرىنىڭ يۈزىگە قاراپ قالسا قاپقارا بولسىمۇ، لېكىن ئۇ ئادەمنىڭ ئىمانى سەۋەبى بىلەن نۇر ھالەتتىچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە يەنە بىر گەپ. بىزنىڭكى ما دۇنياغا چىقىشتىن بۇرۇن ئاپىمىزنىڭكى قورسىقىدا مۇشۇنداق 9 ئاي نەچچە كۈن تۇرۇشنىڭ ئۆزى ما دۇنياغا چىقىشنىڭكى نېمىسى، مۇقەددىمىسى. مانا ئۇ ئاپىمىزنىڭ قورسىقىدا بولغان ھالەت ما دۇنياغا بولغان ھالەتكە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. شۇڭا ما دۇنياغا چىقىش ئۈچۈن بىر مۇنچە ئىش كېتىدۇ. بۇنى قارايدىغان كۆز كېتىدۇ، ئاڭلايدىغان قۇلاق كېتىدۇ، تۇتىدىغانغا قول كېتىدۇ، ماڭىدىغانغا پۇت كېتىدۇ دەپ، ئاللا تائالا ئەزانىڭكى ئۆزىنى ئاپىمىزنىڭ قورسىقىدا ئۇ يەردە ئۆستۈرۈپ، ئۇنىڭغا ما دۇنياغا چىقىشتىن بۇرۇن رەسمىي ما دۇنياغا لايىق قىلغان ھالەتتە ئەكېلىپ، ئۇنىڭدىن كېيىن تۇغىدىغان ھالەتتە شۇ بولىدۇ. شۇنىڭدەك، مانا قەبرە دۇنياسىنىڭكى ئۆزى، يەنى بەرزەخ ئالەمىنىڭكى ئۆزىمۇ يەنە بىر دۇنيا بولغان، ئۇنىڭدىن كېيىن كېلىدىغان ئاخىرەت دۇنياغا نېمە ئۇ؟ مۇقەددىمە. مۇقەددىمە. ئانداق بولغاندىكىن بۇ دۇنيانىڭ ئۇ دۇنيانىڭ ھېچقانداق تەرىپىدىن ئوخشاش تەرىپى يوق. شۇ مۇقەددىمە بولۇپ، شۇڭا بەرزەخ ئالىمىنىڭكى ئۆزىدە بىر مۇددەت ئۇ يەردە، ئىككىنچى، يەنى ئەڭ ئاخىرقى دۇنياغا بېرىشنىڭكى ئالدىدا ئۇ شۇ دۇنياغا ھازىرلانغان بىر ھالەت شەكىللىنىدۇ. شەكىللەنگەندىن كېيىن ئاندىن كېيىن بەرزەخ ئالىمىدا مۇشۇنداق ئىشلار بولىدىغان گەپ. ئاندىن كېيىن دېيىلىدۇ شۇ ئادەم ئۈچۈن، ئۇخلا دېيىلىدۇ. ئەمدى بۇ يەردە ئىككى دانە پەرىشتەنىڭ ئىشى تۈگەيدۇ، شۇنىڭ بىلەن ئۇخلا دېيىلىدۇ. ئۇخلا دېيىلگەندىن كېيىن، مانا نامە يانامۇ نەۋمەن، نائىمۇن مانامۇن دەيمىز. بۇ ئەجۋەب نېمە ئۇ؟ ۋاۋى. نامە يانامۇ نەۋمەن. نامە دېگەن نېمە؟ ئۇخلىدى دېگەن گەپ. ئۇنىڭكى ئەمرى نەم. ئاندىن كېيىن دېيىلىدۇ، دەيدۇ. بۇ ئادەم ما گەپنى كۆرۈپ، 70 گەز شۇنداق كەڭرى، ئۇنىڭدىن باشقا جەننەتكە تۆشۈك ئېچىلىدۇ. ئۇ يەردە بولغان نازۇ نېمەت، شۇنداق ئاشۇ شېرىن-شېرىن ئۇخلا دەپ پۈتۈن نېمەتنى ھەممىنى كۆرسەتكەن بۇ ئادەم خوشۇپ كېتىپ، دەيدىكى، ئۇ ئادەم مېنىڭ ئەھلىمگە قايتسا، مەن ئا دۇنياغا قايتىپ بېرىپ، بۇ ئەھۋاللارنىڭكى ئۆزىنى بۇ ئەھلىمگە خەۋەر قىلىپ بەرسەمكىنە دەپ كېتىدۇ ئەمدى. ياخشى ئادەم بولسا ئەمدى. چۈنكى ئالدى بىلەن ئۇنى ئائىلىسىنى ئويلاپ، ئائىلىسىنى خۇشال قىلسام دەيدۇ ئەمدى. بۇ ئىمانى بار ئادەمنىڭكى ئاساس نېمىسى بولغان بولىدۇ بۇ؟ بىر ئىپادىسى بولغان بولىدۇ. ئاندىن كېيىن دەيدۇ بۇ ئىككىيلەن. ئۇخلا، گەپ قىلماي. چۈنكى ئۇ بۇ دۇنيادىن ئۇ دۇنياغا كەتكەندىن كېيىن ئىككىنچى بۇ دۇنياغا قايتىپ كېتىش يوق. يوق بولغاندىن كېيىن بۇ قانۇنىيەت. ئۇنداق ئۇنىڭغا، «ئەي، سەن ئۇنى بارالمايسەن، نېمە قىلىسەن؟» دېمەستىنلا، يەنە ئۆزىنىڭ ئىشى شۇ سوراش، ھەم ئۇنىڭغا بەزى گەپنى دېيىش بولغان بولغاندىن كېيىن ئىككى پەرىشتەنىڭ دەيدىكى، ئىككى پەرىشتە، «ئۇخلا. ئەرۇسنىڭكى ئۇخلىغىنىدەك.» يەنى ئەرۇس. ئەرۇس يېڭى توي قىلغان، توي قىلىپ، يەنى بىرەر 2 ئاي، 2-3 ئاي بولغان ئارىلىقتىكى مۇشۇ قىز ئوغۇللارنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا ئەرۇس دەيدۇ. ئەمدى بۇ ئەرۇس دېگەن گەپنىڭكى ئۆزى يا قىز بالىلارغا ئەرۇس، ئەر كىشىگە ئىرىس، ئەرىس، ئەرىس دەيدىغان ھالەتمۇ بار. بەزى ئالماشتۇرۇۋاتىدۇ ئەمدى. مۇشۇنداق. مانا ئەرۇس يېڭى توي قىلغان بىر ئوغۇل بالىنىڭكى ئۇخلىغىنىدەك ئۇخلىغىنكى، ئۇ ئويغاتمايدۇ ئۇنى. بۇ يەردە ئەرۇس دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، بۇ يەردە ئەر كىشىگە، ئوغۇل بالىغا دېيىلىدىغان گەپ، چۈنكى ئەللەزى ئىسىم مەۋسۇل، بۇ مۇزەككەر بولدى ئەمدى. ئۇنداق ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئەرىس، ئەرىس دەپ كېلىدۇ، ئەرەبچىدە ئەرىس. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىز بالىغا، يېڭى توي قىلغان قىز بالىغا قارىتىلىدۇ. بۇنى پەقەت ئۆزىنىڭكى شۇ ئادەمگە ئەھلىنىڭكى ئەڭ ياخشىسى نېمە قىلىدۇ؟ ئويغىتىدىغان. ئاشۇنداق بىر يېڭى توي قىلغان بىر كىشى بار، شۇ كىشىنىڭكى ئۇخلىغىنىدەك ئۇخلا. يەنى ناھايىتى تاتلىق، شېرىن ئۇخلا. بۇ يەردە ھېچقانداق غەم يوق، ئەمدى سېنىڭ ئىشىڭ مۇشۇنىڭ بىلەن. مانا ئەبەدۇل ئەبەد ئۇ دۇنياغا بارساڭمۇ، ئاخىرقى دۇنيا، سەن جەننەتكە كىرسەڭ، جەننەتكە كىرگەندىن كېيىن داۋاملىق مۇشۇنداق نازۇ نېمەتنىڭكى ئۈستىدە نېمە قىلىسەن؟ مانا شۇنىڭ ئۈستىدە بولىسەن. سېنىڭ ئىشىڭ ئەمدى تامام بولدى دېگەن گەپ. شۇ مۇشۇ گەپنى شۇ دەيدۇ ئەمدى. چۈنكى تۆۋەنكى ھەدىستە كېلىدۇ، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، مانا بۇ ھەدىس ئۇنى نېمە قىلىپ چۈشەندۈرىدۇ. ھەتتاكى مانا سەن شۇنچە ئۇخلىغىنكى، ئاللا سېنى مۇشۇ ياتقان يېرىڭدىن قوزغاپ ئەچىقىپ، يەنە بىر ئىككىنچى، يەنى ئاخىرەت قىيامەتتە مۇشۇنچە ئۇخلا مۇشۇنداق شېرىن دەيدۇ. شۇڭا ئۇ بالا، ئۇ ئادەم ئۇ يەردە شۇنداق شېرىن جەھەتتە نېمە قىلىدۇ، ئۇ يەردە ئۇخلايدۇ. ئەمدى ئۇخلىغاندىن كېيىن ئۇ ئۇخلاشنىڭكى ئۆزى، ئەمدى ما دۇنيادىچۇ، ما دۇنيادا ئۇ ئادەمنىڭكى جىسمى قانداق بولىدۇ، ئۇ يەردە پۈتۈنلەي تۈگەپ كېتىدۇ. ئاۋاياتى دېگىنىمىزدەك كىچىككىنە بىر نەرسىچۇ قېلىپ قالىدۇ. ئەمدى ئۇ بەرزەخ ئالىمى شۇڭا بىر ئوخشىمايدۇ دېگىنىمىزچۇ شۇ. بۇ يەردە ئەقىل بىلەن ئىشلىتىپ، ما دۇنيادىكى ياشاۋاتقان ئەقلىمىز بىلەن بەرزەخ ئالەمدە بولۇۋاتقان ئىشنى بۇ ئەقىل بىلەن ئۇققىلى بولمايدۇ. بۇنى كىم ئۇقىدۇ؟ پۈتكۈل كائىناتنى ياراتقان زاتنىڭكى ئۆزى ۋە ئۇ زات مانا دېسەڭ بولىدۇ دەپ ھوقۇق بەرگەن پەيغەمبەرلەرچە ئۇقالايدۇ. ئۇنىڭدىن باشقا ھېچكىم ئۇقالمايدۇ. بۇ يەرگە ئەقىل ئىشلىتىشكە توغرا كەلمەيدۇ. ئەمدى ئەگەر بولسا شۇ مۇناپىق، ئەگەر بولسا شۇ قەبرىگە كىرگۈزگەن ئادەمنىڭكى ئۆزى مۇناپىق بولسا. ئەمدى بۇ ھەدىسكە قارىساق، بۇ كاپىر بولسا دېسە بولىدىغان گەپ. بۇ يەردە مۇناپىق دەيدۇ. بۇ يەردە مۇناپىقنىڭكى ئۆزى كاپىردىن ئەڭ ئەشەددىسى بولغان، ئېتىقادىي تەرەپتىن بولغان نېمە ئۇ؟ مۇناپىق. بۇ يەردە مۇناپىق بولسا دېگەن كاپىر بولسا دېگەنلىكچۇ ئەمەس. كاپىرمۇ بۇنىڭ ئىچىگە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. ئەگەر ئۇ ئادەم مۇناپىق بولسا، بۇ نىپاق دېگەن ناھايىتى بەك نېمە ئۇ؟ بەك خەتەر. ھەممە ئادەم بۇ يەردە مەن مۇئمىن، مۇسۇلمان دېسىمۇ، لېكىن ئۇ ئادەمنىڭكى بۇ نىپاق ئىكەنلىكىنىڭكى ئۆزى بۇ قەلبىگە ئالاقىدار ئىشلار بولغاندىن كېيىن، بۇنى ئۇ ئادەمنىڭ مۇناپىقمۇ، مۇناپىق ئەمەسمۇ، بىز ئۇ بىر سىر. ئۇنى بىزچۇ ئۇقالمايمىز. لېكىن ئۇنىڭغا ئالاقىدار بولغان، ئۇنىڭكى نىپاق ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر قانچە نېمىلەر بار، ئالامەتلەر بار. ئۇ ئالامەتلەرنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يۇقىرىدىكى بابۇل كابائىر ۋە ئالاماتى نىپاق دېگەن ئاشۇ بابنىڭكى ئۆزىدە مانا ئۇنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بەردى. يالغان گەپ قىلىش. قاراپ تۇرۇپ يالغان گەپ قىلىدۇ ئادەمنىكى. ۋەدىسىدە تۇرماسلىق. ھە ماقۇل دەپ دېيىشكەن گەپنىڭكى ئۆزى ئاغزى چىققان گەپ بولغاندىكى بۇ يەل ئەمەس. ئۇ ھېچقانداق ھېسابى يوق نەرسە بولمايدۇ ھەر قانداق ئادەمنىڭ. ئاغزىنى ئاللا بىكارغا ياراتمىدى، ئەقىلنى بىكارغا بەرمىدى. ئاغزىدىن چىققان گەپنىڭكى ئۆزى جەزمەن ئەمەل قىلىش كېرەك، ئىمكان بار. ئەمما ئەمەل قىلىمەن دەپ تۇرۇپ ئەمەل قىلالمىدى، ئۇنىڭدىن مۇستەسنا، ئۇنىڭ ئىچى كىرمەيدۇ. ئاشۇنى ئۇقۇپ تۇرۇپ، ئەمەل قىلىشقا ئېھتىياج، شارائىت بار تۇرۇقلۇقىنى ئۇنىڭكى ئۆزى بۇ ۋەدىنىڭكى ئۆزىگە نېمە قىلمايدۇ، ئۇنىڭغا ۋاپا قىلمايدۇ، ئەمەل قىلمايدۇ. بۇ نىپاقنى بىلدۈرىدۇ بۇ. قەلبىنىڭكى ئۆزى شۇنىڭغا شۇنداقلا قاراپ، ما ئادەمنى، ھە، يالغان گەپ قىلىدىكەن، ۋەدىسى تۇرمايدىكەن، خىيانەت قىلىدىكەن، ھە، بۇ ئادەم جەزمەن قەلبى چاتاقكەن دەيمىز ئەمدى. ئەگەر مۇناپىق بولسا دەيدۇ، مەن ئادەملەردىن ئاڭلىدىمكى، دەيدۇ ئۇ بىر سۆزنىكى، ئاندىن كېيىن مەن بۇ سۆزنىكى ئوخشىشىنىچۇ دېگەن. دەيدۇ. بىلمەيمەن ئۇ ئادەمنى. ئۇ ئادەم پەيغەمبەر مۇھەممەد دەپ ئاشۇنداق دېگەنتى. مەن شۇنىڭغا ئوخشاش، ۋاي مۇھەممەد، مۇھەممەد، ۋاي مەن مۇسۇلمان دەپ ئاشۇ دىكىلدەپ بەش ۋاق ناماز ئوقۇيمەن دەپ قويۇپ، خەق نېمىدى شۇنى كىشىلىك قويۇپ، مەسچىتكە بېرىپ قويۇپ، ئاشۇنداق قىلغانتى مەن نېمە ئىكەنلىكىنى بىلمەيمەن. دەيدۇ. لا ئەدرى. بىلمەيمەن بۇ ئادەم. نېمە، كىم ئۇ؟ يەنى، ئاشۇ ئادەمنىڭ ئايەتتە دېگەندەك سۈرەتنى، يەنى ئۆزى ئۇققان بىر خىل سۈرەت بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھازىر ھەممە ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئىمان كەلتۈردۇق دېدۇق. دېگەندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ھەر بىر ئادەمنىڭكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى شۇ چۈشەنچىسىگە ئاساسەن بىر خىل سۈرەت بار. تەسەۋۋۇر زېھنىدە. شۇ ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، مۇنداق زاتكەن. ھە، چىراي مۇنداقكەن. ئۇنى تەرجىمانى ئوقۇغاندىن كېيىن، ھە، ئۇ ئادەمنىڭكى مۇنداق مېڭىشى مۇنداقكەن، ئانداقكەن دېگەن بىر سۈرەت، ھەممىمىز بۇنى بىلىمىز. يەنى شۇ سۈرەتنى ئەكېلىدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ بۇ ئىككىيلەن، جەزمەن بىلىتتۇق بىز، سەن ما گەپنى دەيدىغانلىقىنى زادى بىلىتتۇق. سەن ئۇ دۇنيادا مۇناپىقتىڭ، كاپىرتىڭ. سەن ئۇنى ئۈچۈن بىلمەيتتىڭ، ما دۇنياغا كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدىمۇ سەن مۇشۇنداق دەيدىغانلىقىنى بىز ئاللىماقاچان بىلىتتۇق. يەنى ئاللا تائالا بىزگە بۇنى قىلىپ بولغان، بۇنى بىلدۈرۈپ بولغان. ياكى بولمايدۇ بىز باشقا پەرىشتە ئارقىلىق دېيىش ئارقىلىق بۇنى ئۈچۈن بىلىپ بولغان. ئاندىن كېيىن دېيىلىدۇ زېمىنغا. ئىلتەئىمى ئەلەيھى. ئۇ ئادەمگە نېمە قىلغىن؟ جۇغلىغىن. مەسىلەن، ئىلتىئام دەيدۇ، ئىككى نەرسە ئىككى پارچە بولغان بولسا، ئۇنى بىرلەشتۈرگەن بولسا، ئۇنى ئاپىرىپ ئەرەبچە تىلدا ئىلتىئام، لەئىم، يەنى بىرلەشتۈرۈل دەيدۇ. زېمىن ئەمدى. زېمىنغا ئۇ ئادەمگە مانا بىرلەشتۈر دەيدۇ. زېمىننىڭ ئۆزى 1 مېتىر، ئۇ يەردە ئۇزۇنلۇقى 2 مېتىر ئەتراپىدا بولغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زېمىننىڭكى ئۆزى شۇ ھالەتتىچۇ ئۇنى بىرلەشتۈرۈۋاتىدۇ ئەمدى. ئاندىن كېيىن بۇ زېمىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمگە نېمە قىلىدۇ؟ بىرلەشتۈرىدۇ. بىرلەشتۈرۈپ سىقىدۇ. سىقىپ ئاندىن كېيىن مانا كىرىشىپ كېتىدۇ بۇ مۇناپىقلىقى قوغىسى. قوغىدىن تارتىپ ماقۇ بىر-بىرسىگە ئۆتۈپ كېتىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە زېمىن دېگەن گەپچۇ بار ئەمدى. ما يەردە ئەمدى بەلكىم بۇ زېمىننىڭكى ئۆزى، شۇ دۇنيانىڭكى ئۆزىدىمۇ شۇنداق بىر شەكىل ھالەتتە شەكىللىنىپ قالغان بولسا، شەكىللەنگەن بولسا، شۇ ئارقىلىق شۇنىڭغا ئاشۇنداق دېيىش. يەنى بۇ يەردە ئاساسەن، يەنى ئۇ يەردە قىيناش. مۇشۇ ھالەتتىچۇ بولىدۇ دېمەكچى. ئاندىن كېيىن بۇ ئادەم شۇ ھالەتتە داۋاملىق ئازابلىنىدۇ. ھەتتاكى ئۇ ئادەمنى ئاللا تائالا ئۆزىنىڭكى ياتقان ئاش جايىدىن قوزغىغانغا قەدەر، يەنى قىيامەت كۈنى داۋاملىق مۇشۇنداق ئازابلىنىپچۇ تۇرىدۇ دەيدۇ. ما يەردە ئەمدى بۇ يەردە زېمىن داۋاملىق قىستاپ، داۋاملىق يوغان بولۇپ، داۋاملىق قىستاپ مۇشۇنداق بولغاندىكىن بۇ بىر خىل ئازاب. يەنى ئازابنىڭكى تۈرى ناھايىتى جىق. يەنى تۆۋەندە ھەدىسلاردىمۇ كېلىدۇ. ھەر خىل نېمىلەر بار، ئازابلار بار. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى رىۋايەت قىلدى. وعن البراء بن عازب رضي الله تعالى عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال: يأتيه ملكان فيجلسانه فيقولان له: من ربك؟ فيقول: ربي الله. فيقولان له: ما دينك؟ فيقول: ديني الإسلام. فيقولان له: ما هذا الرجل الذي بعث فيكم؟ فيقول: هو رسول الله. فيقولان له: وما يدريك؟ فيقول: قرأت كتاب الله فآمنت به وصدقت. فذلك قوله تعالى: يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء. الآية. قال: فينادي مناد من السماء أن صدق عبدي فأفرشوه من الجنة وألبسوه من الجنة وافتحوا له بابا إلى الجنة فيفتح له. قال: فيأتيه من روحها وطيبها ويفسح له فيها مد بصره. وأما الكافر فذكر موته. قال: ويعاد روحه في جسده ويأتيه ملكان فيجلسانه فيقولان: من ربك؟ فيقول: ها ها، لا أدري. فيقولان له: ما دينك؟ فيقول: ها ها، لا أدري. فيقولان: ما هذا الرجل الذي بعث فيكم؟ فيقول: ها ها، لا أدري. فينادي مناد من السماء أن كذب، فأفرشوه من النار وألبسوه من النار وافتحوا له بابا إلى النار. قال: فيأتيه من حرها وسمومها. قال: ويضيق عليه قبره حتى تختلف فيه أضلاعه. ثم يقيض له أعمى أصم معه مرزبة من حديد لو ضرب بها جبل لصار ترابا، فيضربه بها ضربة فيصيح صيحة يسمعها ما بين المشرق والمغرب إلا الثقلين، فيصير ترابا، ثم يعاد فيه الروح. رواه أحمد وأبو داود. باراء ئىبن ئازىب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كېلىدۇ بۇ ئۆلۈككە، قەبرىدىكى ئۆلۈككە ئىككى دانە پەرىشتە. ئۇنىڭدىن كېيىن ئولتۇرغۇزىدۇ بۇ ئىككى پەرىشتە ئۇ ئادەمنى، دەيدۇ بۇ ئىككى پەرىشتە ئۇ ئادەمگە، رەببىڭ كىم؟ دەيدۇ. دېگەندىكى بۇ ئادەم دەيدىكى، مېنىڭ رەببىم ئاللا دەيدۇ. دېگەندىكى بۇ ئادەم، بۇ ئىككى پەرىشتە ئۇ ئادەمگە دەيدىكى، دىنىڭ نېمە؟ ما دىنۇك؟ دېگەندىكى دەيدۇ بۇ ئادەم، مېنىڭ دىنىم ئىسلام دەيدۇ. ئۇندىن كېيىن بۇ ئىككىيلەن ئۇ ئادەمگە دەيدىكى، كىم بۇ كىشىكى، سىلىنىڭ ئىچىڭدە ئېبىرىلگەن كىشى بۇ، بۇ كىشى كىم ئۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ بۇ ئادەم، ئۇ ئادەم ئاللانىڭ ئەلچىسىدۇر دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ئىككى پەرىشتە ئۇ ئادەمگە دەيدۇ، ما يۇدرىك، نېمە بىلدۈردى سېنى؟ سەن ئۇنى قانداق بىلدىڭ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دەيدىكى، ئوقۇدۇم مەن ئاللانىڭ كىتابىنى، قۇرئانى كەرىمنى ئوقۇدۇم. ئوقۇغاندىن كېيىن قۇرئانى كەرىمگە ئىمان كەلتۈردۈم ۋە ئۇنىڭغا شۇ تەستىق قىلدىم. شۇنىڭدىن بىلدىم دەيدۇ. مانا مۇشۇ ئاللا تائالانىڭكى، يۇسەببىتۇللاھۇللەزىنە ئامەنۇ بىل قەۋلى سابىتى فىل ھاياتى دۇنيا فىل ئاخىرە ۋە يۇضىللۇللاھۇ زالىمىن ۋە يەفئەلۇللاھۇ ما يەشا دېگەن ئاللانىڭكى سۆزىچۇ مۇشۇدۇر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئاندىن كېيىن قىچقىرىدۇ، ئاسمان تەرەپتىن بولغان بىر قىچقۇرغۇچى. يەنى نېمە دەپ دېسە، راست ئېيتتى مېنىڭ بەندەم، مېنىڭ بەندەم راست ئېيتتى دەپ بىر قىچقۇرغۇچى دەيدۇ. دەپ ئاندىن كېيىن دەيدىكى، ئۇنداق بولغان بولسا يېيىڭلار. شۇ كىشىگە كۆرپە يېيىڭلار، جەننەتتىن بولغان بىر كۆرپىنى شۇ يېيىپ، يېيىڭلار تېگىگە ۋە ئۇ ئادەمگە جەننەتتىن بولغان بىر كىيىملەرنى شۇ كىيگۈزۈڭلار دەيدۇ. ۋە ئۇ ئادەمگە جەننەت تەرەپتە بولغان بىر ئىشىكنى ئېچىڭلار. جەننەت مۇشۇ يەردە تۇرمىدۇ، كۆرۈپ تۇرسۇن دەيدۇ. ئۇندىن كېيىن شۇ ئادەمگە شۇ دەرۋازىنى، جەننەت تەرەپتە بولغان دەرۋازا ئېچىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. كېلىدۇ شۇ ئادەمگە شۇ جەننەتنىڭكى پۇرىقى ۋە ناھايىتى ياخشى. مانا پۇراقتىن ئۇ ئادەمگە مانا داۋاملىق كېلىپ تۇرىدۇ. ۋە ئېچىلىدۇ شۇ ئادەمگە شۇ جەننەت، شۇ تۇرغان شۇ ھالىتىدە ئۆزىنىڭكى كۆزى يەتكۈچىلىك مۇشۇنداق ناھايىتى يەتكۈچىلىك ئاشۇنداق يەرچۇ ئېچىلىدۇ بۇ ئادەمگە. ئەمما كاپىر زىكىر قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ كاپىرنىڭ ئۆلۈمىنى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ۋە قايتۇرۇلىدۇ بۇ كاپىرنىڭكى روھىنى ئۆزىنىڭ جەسىتىگە. جەسىتىگە قايتۇرۇلىدۇ. ۋە كېلىدۇ كاپىرنىڭ قېشىغا ئىككى پەرىشتە ئاندىن كېلىپ ئولتۇرغۇزىدۇ بۇ ئىككىسى شۇ كاپىرنى، دەيدۇ بۇ ئىككى پەرىشتە، رەببىڭ كىم؟ دەيدۇ. دېگەندىكى ئۇ كاپىر دەيدۇ، ھا، ھا. بىلمەيمەن. دەيدۇ. ئۇندىن كېيىن دەيدۇ ئىككى پەرىشتە بۇ كاپىرغا، دىنىڭ نېمە؟ دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ كاپىر دەيدۇكى، ھا، ھا، بىلمەيمەن، دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن دەيدۇ بۇ ئىككى پەرىشتە، كىم ئۇ ما ئىككى ئەر كىشىكى، ما كىشىكى سىلىگە ئەۋەتىلگەن؟ مانا بۇ كىشى كىم ئۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ ئۇ كاپىر، ھا، ھا، بىلمەيمەن، دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاسمان تەرەپتىن بولغان بىر قىچقۇچى قىچقىردىكى، يەنى يالغان ئېيتتى بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا يېيىڭلار سىز شۇ كاپىرغا دوزاختىن بولغان بىر كىيىمنىچۇ يېيىپ بېرىڭلار. ۋە كىيگۈزۈڭلار سىلەر شۇ كاپىرغا دوزاختىن بولغان كىيىملەرنى شۇ كىيدۈرۈڭلار. ئېچىڭلار سىلەر شۇ كاپىرغا دوزاخ تەرەپكە قاراپ تۇرىدىغان بىر دەرۋازىنى شۇ ئېچىپ تۇرۇڭلار، ئېچىپ قويۇڭلار، دېدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئاندىن كېيىن شۇنداق دېگەنكى ماقۇل دەپ ئېچىلىدۇ. ئېچىلغاندىن كېيىن كېلىدۇ بۇ كاپىرغا. مانا بۇ شۇ دوزاخنىڭكى قىزىق ئوتىدىن ۋە ئۇ دوزاخنىڭكى بەك لاۋۇلداپ تۇرىدىغان ناھايىتى قىزىق ئوتىدىن ئۇنىڭغىچۇ كېلىپ تۇرىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ۋە تار بولىدۇ شۇ كاپىرغا ئۇ قەبرىنىڭكى، ئۇ كاپىرنىڭ قەبرىسى تار بولۇپ كېتىدۇ. ھەتتاكى كىرىشىپ كېتىدۇ. مانا شۇ قەبرىدە شۇ كاپىرنىڭكى قوۋۇرغىسى بىر-بىرسىگىچۇ كىرىشىپ كېتىدۇ. ئاندىن كېيىن مانا مۇسەللەت قىلىنىدۇ شۇ كاپىرغا بىر قارىغۇ، قۇلىقى ئاڭلىمايدىغان بىر پەرىشتەنىكى. شۇنىڭ بىلەن باردۇ بىر تېمىدىن بولغان بىر توقماق بار. بۇنى مۇسەللەت قىلىنىدۇ. ئەگەر ئۇرۇلسا، مانا بۇ توقماق بىلەن بىر تاغنى ھەر ئاينى ئۆرۈلۈپ كېتىدۇ، بۇ تاغ توپىغا ئۆرۈلۈپ كېتىدۇ. ئاندىن كېيىن ئۇرىدۇ. مانا بۇ پەرىشتە ئۇ ئادەمنى شۇ توقماق بىلەن بىر ئۇرماقلىقى ئۇرىدۇ، بىر قاتار ئۇرىدىكى، توۋلاپ كېتىدۇ. بۇ كاپىر بىر توۋلىماقلىقىكى، بۇ توۋلاشنىڭكى ئۆزىنى مەشرىق ۋە مەغرىبنىڭكى ئارىسىدىكى ھەممە نەرسىچۇ بۇنى ئاڭلايدۇ. لېكىن ئىككى سەقەلەين، ئىنسان بىلەن جىنلار بۇنى ئاڭلىمايدۇ. ئۇنىڭدىن باشقا ھايۋاناتلار، قالغان نەرسە ھەممىسىچۇ ئاڭلايدۇ ۋارقىرىغاننى. ئاندىن كېيىن بۇ كاپىر توپىغا ئايلىنىپ كېتىدۇ. ئاندىن كېيىن يەنە قايتىدىن بۇ كاپىرنى شۇ قەبرىدە يەنە كاپىرغا يەنە روھنى يەنە قايتىدىن ئىئادە قىلىپ كەلتۈرۈپ، يەنە مۇشۇ داۋاملىقچۇ قىلىنىدۇ، دېدى، دەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە ئەبۇ داۋۇد رىۋايەتچۇ قىلدى. ئەمدى باراء ئىبن ئازىب. باراء ئىبن ئازىب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن تۆۋەنكى دېگەن گەپنىچۇ رىۋايەت قىلىپ دەيدۇ. پەيغەمبەر مۇنداق دېدى. ئەمدى ياتىھى مەلەكانى. بۇ يەر ياتىھى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە زىمىر. ھۇ دېگەن زىمىرنىڭكى، ياتىھى دېگەن زىمىرنىڭكى ئۆزى. ئەسلى زىمىر، زىمىرگە يانىدىغان جەزمەن مۇتلەقا ئۇنىڭدىن بۇرۇن بىر ئىسىم بولۇشى كېرەك. ئىسىم زاھىر. ئاندىن كېيىن ئۇ ئىككىنچى قېتىم ئاندىن زىمىرنى كەلتۈرىمىز. باشتا ئۇ بېشىدا ئىسىم زاھىردىن ئىبارەت بولغان ئاشۇنداق بىر نەرسە ياكى زاھىرەن ياكى زىمنەن ئۇنداق ئۆتمىگەن بولسا، ئۇ زىمىرنى كەلتۈرۈشنىڭ ئۆزى ئەرەبنىڭكى قائىدىسىدە، نەھۋىي قائىدىسىچۇ ئۇ خىلاپ، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى بۇ يەردە يەتىھى دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە بۇ زېمىرنىچۇ كەلتۈردى. ئەمدى چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ما گەپنى دېيىشنىكى ئۆزى، مانا باراء رازىياللاھۇ تائالا ئەنھۇ قارىغان ۋاقىتنىكى ئۆزىدە، بۇنىڭكى ئالدىدا يەنە شۇ قەبرىگە قويۇلغان ئادەمنىڭ ئۈستىدە گەپ قىلغان. گەپ قىلغان بولغاندىن كېيىن شۇ باراء رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئېسىدە مۇشۇ قېلىپ قالغان، تەسىر قىلغان نېمىسى مۇشۇ بولغان، مۇشۇ قېلىپ قالغان بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، باراء رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن مۇشۇ ئەھمەد ۋە ئەبۇ داۋۇدنىڭكى ئارىلىقىدا بولغان راۋىينىڭكى ئۆزى تۆپىدىكى مەلۇم بىر گەپكە قېلىپ قالغان بولۇشى مۇمكىن. مەن بۇ مۇھەددىس بۇنى نېمە ئەمەس، لېكىن بۇنىچۇ بىلدۈردى ئەمدى. ئەمدى بۇ، ئۇنداق دېسەك، بۇ ساھابىلەر مۇشۇنداق بولامدۇ؟ ساھابە بىر ئىنسان. لېكىن ئۇلارنىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پۈتۈن جېنىدىنمۇ بەك ئالىي بولىدۇ. ئۇلار ئۇنتۇلۇپ قالىدىغان ئىش يوق. بىزنىڭكىدەك ھازىر بىر قاتار قۇلاقنى ئاڭلاپلا ئاياغ چىقىپ ئۇنتۇلۇپ قالىدىغان ئىش يوق. ئۇلار داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدىكى دەپ كېچىمۇ كۈندۈز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاغزىدىن چىققان قىلغان ھەرىكىتىنى مۇشۇنداق ئەسلەپ تۇرىدىغان كىشىلەر ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بۇ قەبرىدىكى ھېلىقى كىشىگە ئىككى پەرىشتە كېلىدىكى، بۇ ئىككى پەرىشتە ئولتۇرغۇزىدۇ ئۇنى. ئۇنىڭدىن كېيىن شۇ كىشىگە دەيدىكى، مەن رەببۇك دەيدۇ. رەببىڭ كىم؟ دەيدۇ. ئەمدى يۇقىرىقى ھەدىستە ما كىشىنىڭ ھەققىدە نېمە دەيسەن؟ دەيتتى. يەنى ئومۇمىي قىلىپ، بۇ يەردە ئالدى بىلەن سورايدىغان نەرسە، سېنىڭ دىنىڭ نېمە؟ ئومۇمىي، رەببىڭ كىم؟ ما ئادەم كىم ئۇ؟ سەن نېمە ئىش قىلغان دېگەن مۇشۇ تۆت بەش خىل سوئال بار، بۇنىڭغا مەركەزلىشىدۇ. يەنى ھەدىسنىڭ ئومۇمىي سەندە. بىر مەسىلە شەرھى دەپ جۇغۇلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە. دېگەندىكىن ئۇ ئادەم مەن مۇئمىن بولغاندىكىن مېنىڭ رەببىم ئاللا دەيدۇ. ئاندىن كېيىن بۇ ئىككى پەرىشتە ئۇ ئادەم دەيدۇ، سېنىڭ دىنىڭ نېمە دەيدۇ. دىنلارنىڭ ئىچىدە دۇنيادا دىن جىق. تامام، ئىسلام دىنىدىن باشقا، ئىننەد دىنە ئىندەللاھىل ئىسلام. مانا ئىسلام دىنىدىن باشقا دۇنيادا نەچچە يۈز دىن بار. نەچچە يۈز دىن بار. ھەممىسى بىر دىن دەپ ئېتىقاد قىلىدۇ. ئانداق بولغاندىكىن سەن ما دۇنيادا قايسى دىندا ئېتىقاد قىلىپ ئۆتكەن؟ سېنىڭ دىنىڭ نېمە؟ دەيدۇ. دېگەندىكىن ئۇ ئادەم مانا دەيدىكى، مېنىڭ دىنىم ئىسلام. يا بۇددا، خىرىستىيان، يا يەھۇدىي، ياكى باشقا ھىندۇ، ئۇنداق بىر دىنچۇ ئەمەس. ئاللا تائالا رازى بولغان ئىسلام دىن دەيدۇ. دېگەندىكى بۇ ئىككىيلەن ئۇنىڭغا دەيدىكى، مانا نېمە ما كىشى كىمكى، ئۇ سىلىگە ئېبىرىلگەن ما كىشى كىم ئۇ؟ دەيدۇ. ئەمدى بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر بولۇشنىڭكى ئۆزى، بۇ ئىنسان، جىن، ھەممىسىگە نېمە ئۇ؟ پەيغەمبەر. نېمە ئۇ؟ پەيغەمبەر. ئانداق بولغاندىكىن شۇ سىلىگە ئېبىرىلگەن دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. مانا ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مانا پۈتكۈل دۇنيادىكى پۈتكۈل ئىنسانغا پەيغەمبەر قىلىپ شۇ ئەۋەتكەن. ئەۋەتكەن بولغاندىكىن مانا ئۇنىغانلار مۇئمىن، مۇسۇلمان بولدى. ئۇنىڭغا ئۇنىمىغانلار نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كاپىرچۇ بولدى. دېگەندىكى ئۇ ئادەم دەيدۇ، مانا ھەقىقىي مۇئمىن مۇسۇلمان بولغاندىكىن ئاللانىڭكى ئەلچىسىدۇر ئۇ كىشى دەيدۇ. دېگەندىكىن دەيدۇ بۇ ئىككىيلەن، ئۇ كىشىگە، مەن، ۋە ما يۇدرىك. ۋە نېمە بىلدۈردى ساڭا بۇنى؟ سەن قانداق بىلدىڭ ئۇنى؟ سېنىڭ دىنىڭنىڭكى ئىسلام، سېنىڭ رەببىڭنىڭكى ئاللا، سېنىڭكى پەيغەمبىرىڭنىڭكى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىكەنلىكىنى سەن ئۇ قانداق بىلدىڭ بۇنى؟ دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەم دەيدىكى، مەن ئاللانىڭ كىتابىغا قۇرئاننى ئوقۇدۇم. ئەمدى بۇ يەردە ئاللانىڭ كىتابى بولغان قۇرئاننى ئوقۇدۇم، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا ئىمان ئېيتتىم ۋە ئۇنى تەستىق قىلدىم. بۇ يەردە ئەسلى بۇ گەپنىڭكى ئۆزى بۇ ئەرەبلەرگە قارىتىلغان گەپ، ما گەپنىڭ ئۆزى. چۈنكى ئەرەب، قۇرئانى كەرىم ئەرەب تىلى. ئەرەب تىلى بولغاندىن كېيىن ئۇلار قۇرئاننى ئوقۇيدۇ. ھەم شۇنىڭدەك ساھابىنىڭ دەۋرىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۈچ ئەسىر، يەنى سەلەفنىڭكى زامانىدىكى كىشىلەرنىڭكى ئۆزى ھەممىسى قۇرئانى كەرىمنى ئوقۇيدۇ. ئوقۇغاندىن كېيىن ئۇنىڭ ئىچىدىكى مەنانىچۇ بىلىدۇ. ئۇلىغا مانا ئۈچ ئەسىرنىڭكى ئۆزىدە تەپسىر يوقتى. تەپسىر يوق بولۇپ، ھەممىسى قۇرئانى كەرىم ئوقۇپلا، چۈشىنىپلا، ئۇ يەر بىر-بىرسى نېمە قىلىدىغان نېمىچۇ يوقتى. ئەمدى ما بىزگە كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، بىزگە كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە قۇرئانى كەرىمنى بۇ يەردە لەپزىي جەھەتتە ياد ئەپ قويۇش بىلەن بىللە ئۇ كىپايىچۇ قىلمايدۇ. شۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمنى ئوقۇغان ۋاقىتنىڭكى ئۆزىدە جەزمەن قۇرئاننىڭ ئىچىدىكى مەنانى ئۆلىمالىرىمىز بەكەتكەن ئۇسۇل بويىچە مۇشۇ تەرتىپ بويىچە بىلىدىغان ھالەتكە كېلىشىمىز كېرەك. بۇنىڭ ئۈچۈن ھەر بىر مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن كىشىنىڭكى ئۆزىنىڭكى جەزمەن ئەرەب تىلىنى قەتئىي ئۆگىنىشى كېرەك. بۇ بىر ئادەمنىڭكى مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ تۇرۇپ، قۇرئانى كەرىم، مانا بۇ ئىسلام دىنىنىڭكى ئاساسىي، مانا كىتابى تۇرۇپ، بۇ ئەرەبچە تىل تۇرۇپ، بۇنى تېخى ئوقۇشنى بىلمەيدىغان ئادەملەر نومۇس قىلغۇزىدۇ بۇ ئادەمنى. نومۇس. ئەمما ئۇنىڭ ئىچىدىكى مەنانى بىلمەيدۇ ئەمما. ھە، ماقۇل. ئۇغۇ ئەمدى ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەلۇم دەرىجىدە ئىسلامنىڭ ئەركانلىرىنى ئۇ ئادەم بىلسە، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم باشقا ئىشلارنى قىلىش ئارقىلىق ئۇنى بىلىپ قالغان شۇ يەردە بىر ئەھلى ئىلىم بولسا، ھەر بىر مەھەللە رايونلاردا كىپايە، يەنى پەرز كىپايە ئادا بولىدۇ. بۇنى بىلىۋالسا بولىدۇ. بۇ نېمە نومۇسمۇچۇ ئەمەس. لېكىن ئوقۇشنى بىلمەيدۇ-دە ئەمدى بۇ ئادەمنى. ھەتتا ئوقۇشنى ئايەتتە توغرا تۈگۈل، قۇرئانى كەرىم ئۆينىڭكى ئىچىدە ئاشۇنداق تۇرسا، بۇنى ئوقۇمايدۇ. ھەم ئۆگەنمەيدۇ، ۋاقتى بار. ئۇنى تېخى سەت كۆرىدۇ تېخى. بۇ نىپاق، مۇناپىق. شۇڭا قۇرئانى كەرىمنى ئوقۇشنىڭكى ئۆزى، ئۇنى بىلىش، چۈشىنىش، شۇنىڭ بىلەن قۇرئانى كەرىمنى دېگەن نېمە بولغان بولسا، قۇرئانى كەرىمنىڭكى ئەلھەمدىدىن تارتىپ ۋەنناس كەلگۈچە بولغان ئارىلىقتىكى ھەممىسى بىزنىڭكى ئېتىقادىمىزنى ئىسپاتلايدۇ. ئۇ يەردىن قۇرئانى كەرىم نېمە دېگەن بولسا، شۇ بويىچە بىز نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئىشىنىمىز ۋە ئېتىقاد قىلىمىز. بۇ قۇرئانى كەرىم بىز مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى بىردىنبىر ئېتىقادىنى مانا بەلگىلەيدىغان ۋە ئېتىقادنىڭكى ئاساس مەنبەسى بولغان نېمە ئۇ كىتاب. ھەممە شۇ يەردە بەلگىلىنىدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ، شۇڭا بۇ گەپ تۈگىدى دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ ئادەمنىڭ مۇشۇ ما گەپنى بىلىشى مانا ما ئايەتتىن چىققان. بۇ ئايەتنى توغرا ئوقۇپتىكەن دەيدۇ. نېمە دەيدۇ ئاللا تائالا؟ يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء دەيدۇ ئەمدى. ھازىر بىز مانا ئوقۇدۇق. ئوقۇغان ئادەملەر، ئەرەبچە بىلگەن ئادەملەر، تەپسىر ئوقۇغان ئادەملەر مانا مەنىسىنى بىلىدۇ. ئەمما ئوقۇمىغان ئادەمچۇ؟ ئوقۇمىغان ئادەمچۇ؟ شۇنىڭ ئۈچۈن بىز ئەھلى ئىلىم بولغان كىشىلەرنىڭكى، ئاللا تائالا مۇشۇنداق ئىلىمنى بېرىپتۇ بىزگە. مانا بۇ ئىلىمنى بەرگەندىكى مەلۇم جەھەتتە بۇنى جەزمەن خەلقىمىزگە يەتكۈزۈش كېرەك. بىكار تۇرماي، مەن بىلىۋالدىمغۇ، ئوقۇۋالدىمغۇ دەپ چۈشۈپ تۇرۇش بۇچۇ، بىزدىكى ۋۇجۇدتىكى بولغان ئىلىمنى ئاللا نېمەت قىلىپ بەرگەندىكى بۇنىڭغا مانا ئۇ، مانا شۈكرانىسى بولمايدۇ. ئۇ تۇزكورلۇق بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ مىللىتىمىزنىڭ ھازىر ئەھۋالى قانداق ئىكەنلىكىنى بىز بىلىمىز. ۋەتەننىڭ ئىشى زادى بىر يەرگە بېرىپ بولدى ئەمدى. ئۇنى بىر نەرسە دېگىلى بولمايدۇ. ما چەت ئەلدىمۇچۇ چاتاق. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭ ئۈستىمىزدىكى ۋەزىپە پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ يۇقىرى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئاندىن كېيىن ئاسمان تەرەپتىن بىر قىچىرغۇچى قىچىرىدۇ. نېمە دەيدۇ؟ مېنىڭ بەندەم، ئەن ما يەردە نېمە ئۇ؟ ھەر تەپسىر. يەنى، يەنى دېگەن گەپ. يەنى مېنىڭ بەندەم ئاشۇ گەپنى دېگەن ۋاقىت ئۆزىدە راست ئېيتتى. راست ئىدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئەپرىشۇ پاراش دەيمىزغۇ ئەمدى. ئەجەدە ئەپرىشۇ يۇپرىشى ئىپراشەن. ئەسلى بۇنداق كەلمەيدىكەن. بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىدا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ سۇلاسى مۇجەررەت پەرەشە يەپرۇشۇ. بۇ يەردە يايدى دېگەن مەنىدە. ئەمدى بۇ يايدى دېگەن مەنىنىڭكى ئۆزى مۇتەئەددى. بۇنى ئەپئەلە بابىغا كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، يەنى ئەپرەشە دەپ كەلسە ئەسلى پىراشنى يوقاتتى. يەنى يايمىدى دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئەمدى بۇ ھەدىستە مۇھەددىس ئالىملار ۋە ئۇنىڭدىن باشقا ئالىملار بۇ ھەدىستە مۇشۇنداق كېلىپ كەپتۇ. ئەسلى ئەرەبلەردە ئىپراش دەپ دېگەن گەپنى ئاڭلىمىغانتۇق دېگەن مۇشۇنداق نېمە باركەن. لېكىن يەنە شۇنداق بولسۇن، بەزى لۇغەت ئالىملىرىنىڭكى ئۆزى مۇشۇنداق كېلىدۇ دېگەن مۇشۇنداق نېمىسى باركەن. ئانداق بولغاندىن كېيىن، بىز ئەمدى ئۇنداق دېسەك بولمايدۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاغزىدىن چىققان گەپنىڭكى ئۆزى بۇ نەھۋى ۋە سەرپ ۋە لۇغەت تىلىنى ئاساس نېمە قىلىدۇ؟ بەلگىلەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ئەپرەشە يۇپرىشى ئىپراش دېگەن يېيىڭلار. يەنى يوتقان، كۆپە، گىلەم ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى مۇشۇنداق يېيىڭلار دېگەن گەپ. يەنى شۇ كىشىنىڭكى ئۆزىگە جەننەتتىن كەلتۈرۈلگەن مانا يوتقان، كۆپە، مۇشۇنداق گىلەم، بىر نەرسە كېرەكنى يېيىڭلار بۇ بەندىمىزگە دەيدۇ. ۋە ئۇ ئادەمگە جەننەتتىن كىيىم كىيگۈزۈڭلار. چۈنكى ئۇ ئادەم يالىڭاچ ئەمدى دەيدۇ. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇ ئادەمگە يەنە جەننەت تەرەپتىن بولغان بىر دەرۋازىنى ئېچىڭلار دەيدۇ. ئاچقاندىن، دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ئادەمگە شۇ دەرۋازا ئېچىلىدۇ. شۇنىڭ راھەت، يەنى ئاشۇ ئۇخلاپ، ئاشۇ ھېلىقى يېڭى توي قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق ئۇيقۇسى كېلىدۇ ئادەمنىڭ، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە شۇنداق ئۇيقۇدەك ئاشۇنداق ئۇخلاپ ئۆتىدىغان گەپ. ھەرسى بىر-بىرىگە ئۇخلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن كېيىن مانا شۇ ئادەمگە شۇ جەننەتنىڭكى روھ، يەنى پۇراق، ۋە تىيب دېگەن ياخشى پۇراق. روھ دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ جان دېگەن مەنىسى بىر قانچە مەنىدە كېلىدۇ. ئەمدى بۇ جەننەتنىڭكى روھى ئەسلى پۇراق. پۇراق دېگەن ناھايىتى ياخشى پۇراق. ئەمدى تىيب دەپ كەلتۈردى، بۇ يەنە ئۇ نېمە؟ ئەتىپ تەپسىر. يەنى پۇراقنىڭكى ئۆزى ھەر خىل بولىدۇ، ما يەردە ياخشى پۇراق نېمە قىلىدۇ بۇ يەردە؟ كېلىدۇ. چۈنكى جەننەتنىڭ پۇرىقى نېمە ئۇ؟ ياخشى. ۋە ئېچىلىدۇ شۇ ئادەمگە شۇ ئاش ياتقان ئاش قەبرىستانلىق ھالىتىدە ئۇ ئادەمنىڭ كۆزى يەتكەن مۇت، يەنى يەتكەن قەدەر ئېچىلىدۇ. ئېچىلىپ شۇنى كېڭەيتىپ كۆزى نەگە يېتىدۇ، شۇنداق كەڭرى ئاشتاقچۇ ئېچىلىدۇ، ئۇ دەيدۇ. مۇشۇنداق نېمەتچۇ بار. ئەمما كاپىر كەلسەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۇ كاپىرنىڭكى ئۆلۈمىنى زىكىر قىلىپ دېدىكى، ۋە كاپىرنىڭكى جېنىنى ئۆزىنىڭ جەسىتىگە نېمە قىلىدۇ؟ قايتۇرۇلىدۇ. قايتۇرۇلۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئومۇمىي قايتۇرۇلىدۇ يا جىسمانىي، يەنى ياكى جۈزئىي شەكىلدە قايتۇرۇلۇپ، ئۇ يەردە مەلۇم دەرىجىدە ئاندىكى بۇ ئىشچۇ بولىدۇ دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كاپىرغا ئىككى پەرىشتە كېلىپ، ئىككى پەرىشتە ئولتۇرغۇزىدىكى، دەيدۇ، سېنىڭ رەببىڭ كىم؟ دەيدۇ. ئۇ كاپىر دەيدىكەن، خىتايدەك يەنە. ھا، ھا. ئاۋۇ باشقا مىللەتمۇ ئۇنداق دېمەيدىكەن. ئەمدى ئۇنى ئاڭلىمىدىم. خىتاي قانداق دەيدۇ؟ ھا، ھا، بىر نەرسە ھا، ھا دەيدۇ. ئەينەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە بېرىپ باققان، ئۇ خىتاينى كۆرۈپ باققان ئادەم ئەمەس. بىلمەيمەن دەيدۇ. دېگەندىن كېيىن مانا شۇ ئىككى پەرىشتە ئۇ ئادەم دەيدىكى، ئۇ كاپىرغا، دىنىڭ نېمە دەيدۇ. دېگەندىكى دەيدۇ، ھا، ھا، بىلمەيمەن. ئەمدى بۇ يەردە دىنىڭ نېمە دېگەنلىكتىن جەزمەن ئۇ ئىسلام دىنىغا ئېتىقاد قىلمىغان بۇ ئادەم كاپىر باشقا بىر دىنغا ئېتىقادچۇ قىلىدۇ. ئېتىقاد قىلسىمۇ ئۇ مەن پالانى دىنغا ئېتىقاد قىلىمەن دېيەلمەيدۇ. چۈنكى ئۇ دىنلارنىڭ ھەممىسى باتىل بولغاندىكىن، ئۇ دىننىڭكى نېمىسى مۇشۇ دۇنيادا قېلىپ قالىدۇ. قېلىپ قالغاندىكىن ئۇ يەرگە بارغان ۋاقتىدا ئۇچۇ بىللە بارمايدۇ. ئەمما ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ چوڭ بۇ دىن بىللە بارىدۇ، ئادەمگە ئەسقاتىدىغان نەرسە شۇ، شۇ بولغاندىكىن. شۇڭا ئۇ ئادەم، ئۇ كاپىرنىڭكى ئېڭىغىمۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا بۇ ئۆزىنىڭكى بۇددا دىنى يا يەھۇدىي دىنى يا ئۇ دىن، بۇ دىنغا ئېتىقاد قىلدىم دېيەلمەيدۇ ئەمدى. چۈنكى باتىل ئۇ، ئېتىلىدۇ ئۇ. خاتا. ئاندىن كېيىن، ئىككى پەرىشتە دەيدىكى، سىلىدە ئەۋەتىلگەن ما كىشى كىم ئۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە سىلىگە ئەۋەتىلگەن كىشى دېيىشنىڭكى ئۆزىدە ما كىشى دېگەننىڭ ئۆزىدە ئاشۇ دۇنيادىمۇ ھېلىقى كاپىرنىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زادى پەيغەمبەر بولۇپ، ئەرەبلەرنىڭ ئىچىدە چىققان ئىسلام دىنىدىكى پەيغەمبەر باركەن دېگەن گەپنى بىلىدۇ. ھازىر دۇنيادا ھەممىسى بىلىپ بولدى. بىلمىگەن ئۆي قالمىدى زادى. بۇ يەردە بىلمىگەن ئۆي قالماي، ھەممە ئادەم، مەسىلەن، ئىسلام دىنىنىڭ ئىچىدىن ھەر خىل كىشىلەرنى چىقىرىش ئارقىلىق، ھەر ئالىم، ھەر خىل نەرسىلەرنى، ھەر خىل پاراپىسى دوختۇر، شۇنداق كەشپىياتچى، شۇنداق داڭلىق، مەشھۇر كىشىلەرنى چىقىرىش ئارقىلىق ھەم ئۇقتۇردى. ھەم ئۇنىڭدىن باشقا، مۇسۇلمانلارنىڭ ئىچىدە مۇشۇنداق پىتنە-پاسات ئىشلار بولسىمۇ، يەنە بىر تەرەپنى ئانى قىلىپ، مانى قىلىپ دەپ بولسىمۇ، دۇنيا مانا مۇشۇ تەشۋىقات ئورۇنلىرىنىڭ كۆزى ھەر خىل نېمىنى تاڭلاپ، قارىلاپ بولسىمۇ، سەت كۆرسىتىپ بولسىمۇ، داڭلاپ بولسىمۇ، ھەممە ئادەم ئېڭىغا كىرىپ كەتتى ئەمدى. كىرىپ كەتتى. كىرىپ كەتكەندىن كېيىن، بۇ ئىسلام دېگەن نېمە، ئىسلام دىنى دېگەن نېمە دەپ ھەممە ئادەم بۇنى ئۇقتى. ئۇققاندىن كېيىن جەزمەن ئۇنىڭ بىر پەيغەمبىرى بار دېگەن گەپنى ئۇ كاللىسى ئازراق نېمە قىلىدۇ، يەردە ئۇقىدۇ. شۇڭا مۇشۇنداق شۇ دېگەن، شۇ شەكىلنى ئەكېلىدىغان گەپ. دېگەندىن كېيىن، مانا دەيدۇ ئۇ ئادەم، ئۇ كاپىر، ھا، ھا. ھا، ھا. بىلمەيمەن. بۇ ھا، ھا دېگەن گەپنىڭ ئايەتتە دېگىنىمىزدەك، زادى مانا خىتايدىن باشقا، مانا ئىنگلىز، باشقا يەھۇدىي دەمدۇ قانداق دەيدۇ، ئۇنىمۇ ھا، ھا دېمەيدۇ. بەلكىم باشقا. ئەمما خىتاينىڭ دەيدىغىنى بىز بىلىمىز. ئاندىن كېيىن ئاسمان تەرەپتە بولغان بىر قىچىرغۇچ قىچىردىكى، نېمە دەپ؟ بۇ يالغان ئېيتتى. بۇ يەردە بىلمەيمەن، بۇ يەردە ئۇقماپتىمەن، دىنىم نېمىكى دېگەن بىلمەپتىمەن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يالغانچى دەيدۇ. نېمە ئۈچۈن يالغانچى؟ چۈنكى بۇ ئىسلام دىنىنىڭكى ھەقىقىي دىن ئىكەنلىككە، ئاللا تائالانىڭكى بار ئىكەنلىككە، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر ئىكەنلىككە، مانا قۇرئانى كەرىمنىڭكى ئاللانىڭكى سۆزى ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان مانا نېمىلەر بار؟ نەچچە يۈز مىڭ دەلىللار بار. بۇ دەلىل ئۇنىڭكى كۆزى نېمە ئۇ؟ كۆرىدۇ، قۇلىقى ئاڭلايدۇ، تەپەككۇر قىلالايدۇ تېخى دۇنيانىڭ ئىشىدىن بىزدىنمۇ بەك. مانا مۇشۇنداق تۇرغۇن ئۇنى بىلمەي باشقا يەرگە ئىشلەتكەندىن كېيىن، ئەسلى بۇ نېمە بولدى؟ كاززاپ بولدى. كاززاپ بولغاندىن كېيىن يالغانچىلىق بولۇشى شۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ كاپىرغا دوزاخ تەرەپتىن بولغان مانا بۇ گىلەملەرنى شۇ يېيىڭلار دەيدۇ. يېيىڭلار دەيدۇ. ۋە ئۇ كاپىرغا دوزاختىن ئېلىپ كېلىنگەن بىر كىيىملەرنىچۇ كىيدۈرۈڭلار دەيدۇ. كىيىم كىيدۈرۈڭلار دەيدۇ. ئۇ كاپىرغا دوزاخ تەرەپكە بولغان بىر ئىشىكنىچۇ ئېچىڭلار دەيدۇ. دوزاخنىڭكى ئىشىكىنى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كېلىدۇ شۇ كاپىرغا مانا شۇ دوزاخنىڭكى قىزىق ئوتى ۋە شۇ دوزاخنىڭكى سەمۇم، بەك قىزىق لاۋۇلداپ تۇرىدىغان ئوتىدىچۇ كېلىپ تۇرىدۇ. سەمۇم دېگەن، ھەر دېگەن قىزىق، مۇتلەق قىزىق. ئەمدى سەمۇم دېگەن بەك ئۇنىڭ قىزىق، ئاشۇنداق لاۋۇلداپ تۇرىدىغان ئوتنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ سەمۇم. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ۋە تار قىلىنىدۇ شۇ ئادەمگە، كاپىرغا قەبرىنى، كاپىرنىڭ قەبرىسى تار قىلىنىدۇ. تار بولىدۇ، زاقا يەزىقۇ. ھەتتاكى بۇ قەبرىدە شۇ كاپىرنىڭكى قوغىسى. ئەزلا دېگەن نېمە؟ زىلئۇن قوغا. ما ئىككى تەرەپتىكى بولغان قوغىنىڭ ئۆزىنى ئەرەبچە زىل دەيدۇ. مانا ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئەزلا. مانا بۇ كاپىرنىڭكى قوغىسى شۇ قەبرىدە بىر-بىرسىگە كىرىشىپ كېتىدۇ. كىرىشىپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن قەييەزە يۇقەييىزۇ دېگەن سەللەتە يۇسەللىتۇ دېگەن مەنىدە. يەنى قەيز دەيدۇ ئەسلىدە. قەيز دېگەن گەپنىڭ ئۆزى ما تۇخۇمنىڭكى ماۋۇ ئاق شاكال بارغۇ، شۇ شاكالنىڭ ئۆزىنى قەيز دەيدىكەن ئەرەبچىدە. يەنى ئا شاكالنىڭ ئۆزى تۇخۇمنىڭ ھەممىنى ئىچىدىكى ئاق سېرىقنى ئوراپ تۇرغاندىن كېيىن، قەييەزە دەپ كەلسە، يەنى پۈتۈنلەي ئۇنى يەنى قامال قىلىپ، مۇشۇنداق، ھېلىقى ئىگە بولۇپ ئىدارە قىپتۇ دېگەن گەپ مەنىدە. ئاندىن كېيىن شۇ ئادەمگە بىر قارىغۇ، كۆزى كۆرمەيدىغان، قۇلىقى ئاڭلىمايدىغان، مانا بۇ پەرىشتەنى مۇقەييەز قىلىپ، مۇسەللەت قىلىپ، شۇ ئادەم چىشلەپ تۇرىدۇ. مۇشۇنداق قاراپلا تۇرىدۇ، تۇتۇپ تۇرغاندەك. ئۇنىڭ بىلەن بىللە بىر توقماق، مىرزىبەتۇن. مىرزىبەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى بەزى نېمىدە مىرزىبەتۇن دەپمۇ كېلىدىكەن. ئەسلى شۇنداق دەيدۇ، مىرزىبەتۇن توقماق. مانا تۈمىدىن بولغان بۇ توقماق بىلەن بىللە شۇ پەرىشتە شۇ بولىدۇ. ئەگەر ئۇرىدۇ ئەمدى بۇ شۇنىڭ بىلەن بىكار تۇرماي. ئەگەر ئۇرۇلغان بولسا، مانا شۇ توقماق بىلەن ما دۇنيانىڭكى تېغىدىن بولغان بىر تاغنى ئۇرغان بولسا، بۇ تاغ شۇ توقماق بىلەن بىر ئۇرۇش بىلەن توپىغا ئايلىنىپ كېتىدۇ دەيدۇ. شۇنداق توقماق بىلەن كۆزى كۆرمەيدىغان، قۇلىقى ئاڭلىمايدىغان، مانا ئاشۇنداق پەرىشتەنى مۇسەللەتچۇ قىلىنىدۇ. ئاندىن كېيىن بۇ پەرىشتەنىڭكى ئۆزى شۇ ئادەمنى شۇ ھالىتىدە، بىھا دېگەن شۇ قەبرىدىكى ئاشۇ ھالەت. مانا ئاشۇ يانىدۇ. بىر قاتار ئۇرۇلدىكى، مانا شۇ بىر قاتار ئۇرۇش بىلەن ئۇ ۋارقىراپ كېتىدۇ. بۇ ۋارقىرىغاننىڭ ئۆزىنى ئىنس جىندىن باشقا مۇشۇ مەشرىق مەغرىب بولغان ھەممە نەرسە ئاڭلايدۇ. ھەر بىر ئادەمنىڭ ئۇرغانلىقىنى مۇشۇ ھەر بىر نەرسە ئاچۇ ئاڭلايدۇ. مۇشۇ ئاڭلايدۇ. ئىنسانچۇ ئاڭلىمايدۇ. جىنچۇ ئاڭلىمايدۇ. بۇنى ئاللا ئۇنىڭدىن نېمە قىلغان، ئۇنى توسقان. ئاندىن كېيىن بۇ ئادەم بىر ئۇرۇش بىلەن ئاشتاق بولغاندىن كېيىن توپىغا ئايلىنىپ كېتىدۇ بىر قاتار ئۇرۇش بىلەن. يەنى ئاشۇ مىجىپ، مىجىپ، ھېچقانداق قالمىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇنىڭكى روھىنى قايتىدىن يەنە تىرىلدۈرۈپ، يەنە مۇشۇنداق قىلىش ئارقىلىق مۇشۇنداقچۇ قىلىدۇ. كۇللەما نەزىجەت جۇلۇدۇھۇم بەددەلناھۇم جۇلۇدەن غەيرە جۇلۇدا دېگەن نېمە بار؟ ئايەت بار. يەنى مۇشۇنداق دوزاخقا كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئوتتا كۆيۈپ تۈگۈپ تولۇپ تۇرغان بولسا، ئۇنى يەنە بىر نەرسىگە ئالماشتۇرۇش ئارقىلىق مۇشۇنداقچۇ قىلىمىز دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. ۋەئەن ئۇسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ ھەزرىتى ئۇسمان، بىرتى قاچانكى تۇرسا قەبرىنىڭكى ئۈستىدە تۇرۇپ قالسا، يەنى داۋاملىق قەبرىنىڭ قېشىدا ئۆتۈپ، ئۇ مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، يىغلاپ كېتىدۇ. ھەتتاكى يۆلۈپ كېتىدۇ شۇ ئۇسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ساقىلى. يۆلۈپ كېتىدۇ يىغلاپ. ئۇسمان رەزىياللاھۇ تائالا كىم؟ كىم؟ خۇلەپا راشىد، ئەشەرەتۇل مۇبەششىرىن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى قىزىنى ئالغان زىننۇرەين بولغان زات مۇشۇنداق بولۇپ كېتىدۇ دەيدۇ. دېيىلدى ئاندىن كېيىن ئۇسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا جەننەت ۋە دوزاخنى زىكىر قىلىسەن، ئاغزىڭدىن چىقىدۇ، لېكىن يىغلىمايسەن. ئەمدى مانىدا يىغلايسەنغۇ؟ قەبرىدە نېمىشقا يىغلايسەن؟ بۇ دوزاخنىڭكى بۇ قەبرىدىن بەك يۇقىرى ئەمەسمۇ؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئوسمان رەزىياللاھۇ دېدىكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن، جەزمەن قەبرە دېگەن ئاخىرەت مەنزىللىرىدىن بولغان بىرىنچى مەنزىل. پەس ئەگەر ئۇ ئادەم شۇ مەنزىلدىن قۇتۇلسا، يەنى ئاشۇ قەبرىدە مەن ھەقىقىي مۇئمىن بولۇپ، توغرا ئاشۇنداق بىر شەكىل بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەس ئانداق بىر جايكى، شۇ بىرىنچى مەنزىلدىن كېيىن ئىدى، كېيىن بولغان جاي مەن ئەڭ ئاساندۇر شۇ كىشىگە. ئەڭ ئاسان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى مەنزىل قا مەنزىل، مانا مەھشەرگاھتا بولغان، مانا قوپۇش، مانا، ئىككىنچى سۈرنى تارتقان ۋاقىتتا ئۇنىڭدىكى مەھشەرگاھ بېرىش، بۇ يەر بېرىش ھەممىسى ئاسان بولىدۇ. ئاش بىرىنچى مەنزىل بولغان قەبرىگە چوڭ باغلىق دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. ئەگەر قۇتۇلالمىسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا شۇ بىرىنچى مەنزىلدىن پەس، ئانداق بولغاندىن كېيىن ئانداق بىر مەنزىلكى، شۇ بىرىنچى مەنزىلدىن كېيىن بولغان مەنزىل بىر قاتتىقراقتۇر ئۇ ئادەمگە، شۇ نېمىدىن، بىرىنچى مەنزىلدىن بەك قاتتىقراق دېگەن. ئانداق بولغاندىن كېيىن مەن شۇڭا يىغلايمەن، بۇ قەبرىگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. مېنىڭ ئىشىم نېمە بولۇپ كېتەر ئۇ يەردە دەپ دەيدۇ. يەنە دېدى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كۆرمىدىم مەن بىر مەنزىرىنى ھەرگىز، مېگەرلا ۋە قەبرە ئۇ مەنزىرىدىن بەك نېمە ئۇ ئېچىنىشلىق، بەك قورقۇنچلۇق. مەن ھەر قانداق مەنزىرىنىمۇ كۆردۈم، شۇ قورقۇنچلۇق مەنزىرىلەرنى، ئۇنىڭ ئىچىدىن قەبرىدىنمۇ بەك قورقۇنچلۇق مەنزىرىنى كۆرمىدىم. دېدى، دەيدۇ. بۇ يەردە مۇبالىغە. چۈنكى قەبرىدىنمۇ بەك قورقۇنچلۇق، نېمە جاي؟ قاۋۇ مەنزىرە دوزاخ. بۇ يەردە مۇبالىغە قىلىۋاتىدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ گەپنى تىڭشاپ، مۇشۇ گەپنى ئەسلەپ، قەبرىستانلىقنىڭ قېشىغا كەلگەن ۋاقتىدا مۇشۇنداق يىغلاپ، ما ساقاللىرىنىڭكى ئۆزى يۇلۇلۇپ، مانا مۇشۇنداق بولۇپ كېتىپتۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق بولسا، بىز قانداق بولماقچى؟ بىز قانداق بولىمىز؟ بىز قانداق بولىمىز؟ بىز بىغەم، غەپلەت، تېخى قەبرىستاننىڭ قېشىدا نەچچە قېتىم ئۆتۈپ تۇرۇپ، تېخى كۈلۈپ، ھاقاقىلاپ، ئاشتاق دەپ ئۆتىمىز. بۇ بىزدىكى ئىمان مۇشۇمۇ ئەمدى؟ بۇ ھەرگىزچۇ ئەمەس. يەنە ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئوسمان. بېرىپتۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى بوشانسا مەييىتنى دەپنە قىلىشتىن. تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەييىتنىڭكى ئۈستىدىچۇ تۇردى. دەپنە قىلىپ بولغاندىن كېيىن ئاشۇ مەييىتنىڭ ئۈستىدىچۇ تۇردى. دەيتتى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىلىنىڭكى بۇرادىرىڭلارغا ئىستىغپار ئېيتىڭلار. ئاندىن كېيىن شۇ بۇرادىرىڭلارغا تەسبىتنى سوراڭلار. چۈنكى بۇ بۇرادىرىڭلار ھازىر سورىلىۋاتىدۇ، سوراق تارتىلىۋاتىدۇ. ئانداق بولغاندىكىن ئىستىغپار ئېيتىپ، ئۇنىڭدا بولغاندىكىن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللانىڭ ئۈستىدە مەن مۇستەھكەم تۇرۇشتىن ئاللادىن سوراڭلار دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ھەدىسنى مۇشتاقچۇ دېدى. بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلغان بىر ھەدىس. يەنى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە مانا قەبرىستانلىقنىڭكى ئۇ ئادەمنى دەپنە قىلىپ بولغاندىن كېيىن قىلىدىغان ئىش. مانا بۇنىڭغا ئاساسەن مانا ئۇ يەردە ئازراق تۇرۇپ، مانا نېمە قىلىش كېرەك؟ مانا ئاشۇنداق دۇئا قىلىش كېرەك. شۇ ئادەمنىڭكى ئىستىغپار ئېيتىشىمىز كېرەك. بۇ پايدىسىچۇ بار. يەنى دېمەك، بۇ يەردە ھاياتى دۇنيادىكى تىرىك ئادەمنى قىلغان دۇئاسى ئۆلۈپ كەتكەن ئادەمگە جەزمەن نېمە قىلىدۇ؟ مەنپەئەت قىلىدۇ. بىزنىڭكى ئاتا-ئانىمىز، تۇغقانلىرىمىز ئۆلۈپ كەتتى ۋە باشقىلار. ئۇنداق بولغاندا داۋاملىق دۇئا قىلىپ تۇرىمىز. شۇڭا بۇ دۇئانىڭكى ئۆزى پايدا قىلىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا، مانا ئۇنىڭ ئۈچۈن دۇئا قىلىمىز. بۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى نېمىسى بۇ؟ كۆز قارىشى. يەنە بەزى بىر ئادەم بار، ئۇ ئۆلۈپ كەتتى، تۈگىدى دەيدىغان، يەنى ناھايىتى ئاز. ئۇنى بىز خاتاغىچۇ ئالماسلىقىمىز كېرەك. ئۇنى شەھلىنىپ قالماسلىق كېرەك. مانا بۇ ھەدىس بار. ھەدىس ئۈچۈن شۇ. ئەمدى قۇرئانى كەرىمنى ئوقۇش شۇ. قۇرئانى كەرىمنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە ئوقۇش، بىر ئىستىغپار ئېيتىش ۋە ئۇنىڭدىن باشقا تەسبىھ سوراش دېگەنگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ قۇرئاننىڭكى ئاساس مەزمۇنى. بەزى ئۆلىمالىرىمىز دەيدۇ، بۇنىڭغا قارىتا مانا سۈرە بەقەرىنىڭ بېشى ۋە ئاخىرىنى شۇ دەپنە قىلىپ بولغاندىن كېيىن ئوقۇپ قويسىچۇ بولىدۇ دەيدۇ. يەنە كېيىن بەزى ئۆلىمالار ئوقۇشقىچۇ بولمايدۇ، يوق بولغاندىن كېيىن دەيدىغان مۇشۇنداق تالاش تارتىشچۇ بار. ۋە ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبى سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن تىكلەپ قويۇلىدۇ كاپىرنىڭكى ئۈستىگە، كاپىرنىڭكى قەبرىستان 99 زەھەرلىك يىلان تىكلەپ قويۇلىدۇ. مانا چاقىدۇ چىشىدا، چىشلەپ، چاقىدۇ بۇ يىلان ئۇ ئادەمنى ۋە تەلدەغۇ. تەنھەسۇ دېگەن ما چىشىدا چىشلەپ مۇنداق، چاققاننى، مۇشۇ ھېلىقى چىشلەپ ئۇنى قىلغاننى تەنھەسۇ دەيدىكەن. ما لەدەغا يەلدەغۇ دېگەن چاققان. ۋە چاقىدۇ بۇ يىلان شۇ ئادەمنى ھەتتاكى قىيامەتكىچىلىك، قىيامەت قايىم بولغۇچە چاقىدۇ. ئەگەر جەزمەن بىر زەھەرلىك يىلان، شۇ يىلاندىن بولغان بىر زەھەرلىك يىلان پۈۋلىسە زېمىندا، ئۆستۈرمەيتتى بۇ نەرسە، ھېچقانداق يېشىل نەرسە شۇ زېمىندا ئۆستۈرمەيتتى. مۇنداق زەھەر يامان. مانا شۇ يىلاننىڭكى ئۆزىدىن 99 دانە يىلاننى كاپىرنىڭكى ئۈستىگە قىيامەتكە چاق دەپ ئاشتاقچۇ قىلىنىدۇ. دېدى، دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى، مانا بۇ ئەبى سەئىد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان ھەدىس. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى، مانا، سەللەتە يۇسەللىتۇ، لا يۇسەللەتۇ. سەللەت، يەنى سۇلتان، سەلتەنەت دەيدىغۇ، پادىشاھلىق. يەنى ئادەم نېمىنى ئىدارە قىلىمەن دەپ بېشىدا تۇرىدۇ. يەنى تىكلەپ بېشىدا تۇتۇپ قويۇلىدۇ. كىمگە؟ كاپىرغا. تىسئەتەن ۋە تىسئۇنە تىننىن. تىننىن دېگەن زەھەرلىك يىلان. ناھايىتى چوڭ، يوغان، يوغان زەھەرلىك يىلاننىڭ ئۆزىنى تىننىن دەيدۇ. مانا مۇشۇ يىلاننى قىلىپ قويدى. بۇ يەردە نېمە ئۈچۈن 99 بولىدۇ دېسە، بۇ يەردە جىقلىق ياكى بولمايدۇ. پەيغەمبىرىمىز ئاللا تائالانىڭ سۈپىتى 99 بولغاندىكىن، ھەر بىر سۈپەتكە ئۇ كاپىرنىڭكى ئۆزى، مانا ئىمان ئېيتىپ، شۇ بويىچە ئەمەل قىلمىغان بولغاندىكىن، شۇ سۈپەتكە، 99 سۈپەتكە، مانا ھەر بىر سۈپەتكە بىردىن يىلان، مانا مۇشۇنداق، ئاللا تائالا مۇسەللەتچى قىلىپ قويىدۇ دېگەن كۆز قاراشمۇ باركەن. مانا ئايەتتە دېگىنىمىزدەك، نەھەسە يەنھەسۇ دېگەن، ما چىشنى چىشلەپ، شۇنداق قىلغاننى نەھەسە دەيدۇ ئەرەبچە تىلدا. لەدەغا دېگەن گەپنىڭ ئۆزى چاقتى. مانا زەھەر، ئاشۇ ئۆزىنىڭكى ئاغزىدىكى تىل بىلەن ياكى چاققاننىڭ ئۆزىنى لەدەغا دەيدۇ. قىيامەتكىچە مۇشتاق بولىدۇ. قىيامەتكىچە. بۇ يەردە، يەنە ئايەتتە دېگەندەك، بۇ يەردە ئەقلى كەمتۈك ئىنسانلارنىڭ ئۆزى بۇنداق قىلسا ئادالەت بولامدۇ؟ بۇ يەردە يەنە بىر قىيناڭ. ئۇنىڭدىن كېيىن دوزاخقا كىرگەن ۋاقىتتا قىيناڭ. قانداق بىر ئىش بۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى كاپىر مۇناپىقلارنىڭكى ئاللا تائالا مۇشۇنداق نېمەتنى بەرسە، يەنى داۋاملىق مۇشتاق تۇرسا، ئەگەر ئاللا ئۇ ئادەمگە، كاپىرغا، مەن ئۆمۈر بويى مۇشۇنداق ئەبەدۇل ئەبەد ھايات بەرسە مۇشتاق چوڭ ئۆتىتى. ئانداق بولغاندىن كېيىن 60-70 يىل يا ئۇنىڭدىن ئاز تۆۋەن بۇ ئادەمنىڭكى بۇ دۇنيادا نېمە قىلغانلىقى سىناقتىن ئۆتتى. ھەممە ئادەملەر بۇنى نېمە قىلدى ھازىر؟ كۆردى. كۆرگەن بولغاندىن كېيىن بۇنىڭ ئاساسەن بۇ نېمە ئازاب تېخى ئاز. بۇ يەردە پايدىلىنىۋاتقان بۇ نېمە، بېرىۋاتقان ئاللانىڭ ئۇ نېمىتى تېخى ھازىر قارىساق مۇسۇلمانلاردىنمۇ بەك جىق ئەمدى. ئاجايىپ پايدىلىنىۋاتىدۇ بۇ دۇنيادىن بۇلار. بىزچۇ ئۆز ئىشىمىز بىلەن، ئۇششاق ئىشىمىز بىلەن بىز-بىز بىلەن ئۇرۇشۇش، تالىشىش، بىر-بىرسىنى ئانداقكەن، مامانداقكەن دېيىش ئارقىلىق، شۇ ئارقىلىق نېمە قىلىۋاتىمىز ئۇنى؟ ئىشىمىز شۇنىڭ بىلەن ئۆتۈۋاتىدۇ. كاپىرلارچۇ بىزنى مۇشۇنداق قىلىش ئارقىلىق دۇنيانى ئىدارە قىلىۋاتقان بولغاندىكىن، شۇنىڭ بىلەن پۈتۈن بەھرىمەن دۇنيادا ياشايدىغان يەرنىڭكى ئەڭ ياخشىسى ياۋروپا، كاپىرنىڭ يۇرتى. كاپىر نەدە بولسا ئېگىز بىنا ھەممە يەردە ياشايدۇ. بىزچۇ ئۇنداق ئەمەس. بىز مۇشۇنداق بىچارە ھالەتتە نېمە قىلىۋاتىمىز؟ ئۆتۈۋاتىمىز. ئەمدى بۇ يەردە مانا گېپىمىزگە كەلسەك، ئەگەر بۇ زەھەرنىڭكى ئۆزى دەيدۇ، بىر دانە شۇنداق قىلىپ قويغان بولسا، زېمىندا پۈتۈن يەر شارىنىڭ ئۈستىدىكى ھېچقانداق نەرسە ئۆستۈرمىگۈدەك دەرىجىدە ئاشۇنداق، بۇنىڭكى زەھىرى بەك ئۆتكۈر، بەك يامان. مۇشۇنداق يىلاندىن 99چۇ بار دەيدۇ ئەمدى. مۇشۇ يىلان ئۇ چاقىدۇ. چۈنكى مانا ئېلىۋاتقان، بۇ ھۇزۇرلىنىۋاتقان، نېمىسى قىلىۋاتقان، ئۇنىڭ ھارامى يوق كاپىرلارنىڭكى. ياكى ھالىلى يوق. مانا ئۇ ئۆلتۈرىدۇ، قىلىدۇ، بىز قىلىۋاتقان زۇلۇم. مانا مۇشۇنىڭغا قارىتا بۇ نېمە ئۇ ئاز تېخى. بۇنىڭغا قاراپ بەزى ئەقىلسىز ئىنسانلار بۇنداق قىلسا ئادالەت بولامدۇ؟ دەپ شۇڭا قەبرە ئازابىدا بار دېگەنلىككە ئىنكار قىلىش سەۋەبىچۇ بۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام دارىمى رىۋايەت قىلدى، ئىمام تۇرمۇزى ئۇنىڭ ئوخشىشىنى رىۋايەت قىلدى ۋە دېدى، بۇ، ئىمام تۇرمۇزىنىڭ رىۋايىتىدە 99نىڭ ئورنىدا 70 دانە، مانا 99نىڭكى ئورنىدا 70 دانە، مانا يىلان بار دېگەن نېمە بار، رىۋايەت بار. ئەمدى بۇنىڭغا ئاساسەن بۇ يەر 99 دېگەن گەپنىڭ ئۆزى يەنى كۆپلۈك دېمەك، يەنى جىق يىلان دېگەن گەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.